كبور حزب إيرترا إزي ما إيرترا نقابع حدنت مسبزحنت فنوي مدباتو كل ساعة ناتكا نايت زي حلل تلقراساي جيجنا حزبي دمس مكلاحي خوام السند إذا قرب لكم زرقو جبريسوس إزي نايلومي مدبنا كابتي زحالفة كسال خوينو زقرب لنا خا بروفيسور منجست أبتسفا وهالنسيو نايلوم رئيستنا صوت إزي خاب ذكال بتقرينيا قيرون تفتيني بعلو كتنتنرنايو حايلي ويكا strengths دخمتاتكا ويكا weaknesses أقات أميتات opportunities and threat كجان فخاز قلو حدقاتات وينتي organization كجان فوز قلو حدقاتات سلازي جمجمة يزقبر بحتصيرو جن بروفيسور كحلفكمي بروفيسور قرب جزي وسيدنا لنا بغتنا بخا يحلفو الرأي أني اللي ممهر قالوت سمعتي أون صبوا أنت زعبانا حجي انتهي هنتلنا أنت أبي إريترا زلو بسلسته شناخات وي بسلسته صلاتات غيرنا سكي بزي صوت أناليسيس بحال صوت مالت انتا مالتي بناي مهصار قاليو سودما اس مالت برتع مالتيو strengths بالانجليز W كا strengths و W كا weakness وي حمقت مالتيو مالس دخامنت مالتيو سالساي دما اتي عدلات opportunities زلو دحراي مጨረሻ خا حدقاتات ወይ ካ threat ስለዚህ SWOT ማለት strengths weakness opportunities and weakness ማለት ስለዚህ ብርትዐ دخامات ብርትዐ دخامات عدلاتን حدقاتات ሕጂ እዚ እንታይ ይጠቅመና ነቲ ኣብ ኤሪትራ ዘሎ ብሰለስተ ጽላታት ወይ ብሰለስተ መዳያት ዝኽግለጽ ክንገልጾ ክንፍትን ኢና ቀዳማይ ብቁጠባ ካልኣይ በቲ ፖለቲካዊ ወይ ከዓ በቲ ሶሻል ንብሎ ወይ ማሕበራውን ፖለቲካውን ክልቲኡ ብሳልሳይ ድማ በቲ ኩል ፖለቲካን ድሕራይ ማሕበራውን ናብራን ማለት ብሰለስቲኡ ክንገልጾ ንኽእል መስለኒ ይሕሸና ሕጂ እዛ ሃገርና ኤርትራ ሲ ብምንታይ እያ ክትግለጽ ትኽእል ንዝብል ሕቶ ክንምልሶ ይግባአና ሕጂ በዚ ዝበልክዎ SWOT ኣናሊሲስ ጌርና እስኪ ሕፅር ዝበለ ሓበሬታ ንርኣይ ቀዳማይ ብቁጠባ እንተወሲድና ዌል በዚ ናይ ቁጠባ ሳይንስ ዝገልጾ መሰረት ኣገላልጽ ኣሎ ንኣብነት ሕጂ ከምዚ ጃምላዊ እቶት ናይ ሓደ ሃገር ወይ ዚ GDP ዝብሎ ግሮስ ዶሜስቲክ ፕሮዳክት ማለት እዩ ብእንግሊዝ ከመይ እዩ ንሱ ኸ ናብ ነፍሲ ወከፍ ሰብ ክመራቕሕ ከለኻ ክንደይ ክበፅሖ ክእል ግን ምስኡ ከዓ እቲ መንጎ ሃብታምን ድኻን ዘሎ እዚ ዲስትሪቢዩሽን ዝብሎ ወይ ምክፍፋል ክንብሎ ከለና ኣብ ኤሪትራ ወላ ሕጂ ንኣብነት $2,000 እንተደኣ በፂሑ ንነፍሲ ወከፍ ሰብ እቲ $2,000 ነፍሲ ወከፍ ሰብ ይበፅሖ ዳ ክእል እምበር ብዙሕ ሃብታም ኣሎ ብዙሕ ድኻ ኣሎ
اوكي بهمو حدا مغلصيو زي حجتي ناي قطبا ساينس كن نعو لا يكون نسو ካልኡን ኣሎ ንኣብነት ሕጂ ድኽነት ክንሪኦ ከለና ሕጂ ናይ ድኽነት ኣብ መንጎ ሃገራት ኣፍሪቃ ንኣብነት ሕጂ ናይ ዓለም ቁጠባዊ ባንክ ወርልድ ባንክ ናይ ዓለም ባንክ ሕጂ ንሱ 54 ሃገራት መጽናዕቲ ገይሩ ድኽነት ከመይ ኣብ ኣፍሪቃ ሃገራት ዝብል መጽናዕቲ ተገይሩ ነይሩ ንዕኡ ምውቃስ ከኣል እዩ ሳልሳይ ናይ African Development Bank ናይ ኣፍሪቃ ልምዓት ባንክ እውን ከምኡ ኣለዎ ብዛዕባ ኤርትራ ይጽሕፍ እዩ UNDP ዚ ናይ ሰብኣዊ ምዕባለ ኢንዴክስ ወይ ሪፖርት ወይ ከዓ ዝብል ኣሎ ንሱ ርእሱ ይገልጽ እዩ ካልኦቱን ከምዞም ናይ ኣህጉራዊ ናይ ፋይናንስ ትካል IMF ማለት እዩ ከምኡን ገለገለ ዘይ መንግስታዊ ናይ ምርምር ትካላት ኣለዋ ዩኒቨርሲቲታት እውን ኣለዋ ብዛዕባ እዛ ሓበሬታ ክርከብ ከኣል እዩ ተዓብ ፀገም ኮይኑ ዘሎ ኣብ ኤርትራ ግን እቲ ልክዕ ሓበሬታ ንምርካብ እሞ ንዕኡ ረኺብካ ከዓ ነሚኻ ተንቲንካ እዚ እቲ ጎደሎ ናቱ እዚ እቲ ድኽመት ናቱ እዚ ከዓ እቲ ብርትዕ ናቱ እዚ እቲ ሓደጋታት ኣሎ እዚ ከዓ ዕድላት ንኽትብል የሸግረካ እዩ ምክንያቱ ናይ እቲ ዘሎ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ናይ ሓበሬታ ሽግር ክህብ ኣይደልን እዩ ኩሉ ምስጢር ዝትሓዝ ምስጢር ዝትሓዘሉኻ ምንም ክተብሎ ይትኽእልን ኢኻ ማለት ሲ ስለምንታይ እዩ እንተልካሲ መልሲ ትበሉን ኢኻ ምክንያቱ ዝኾነ ዓዲ እንታይ ይግበር መንግስቲ ይውጥን እቲ ብምስጢር ክትሓዝ ዝግብኦ ሓደ ናይ ሃገር ፀጥታ ወይ ከምታት ዓይነት እምበር እዚ ቁጠባ እቲ መንግስቲ ዝሕልኖ ወይ እቲ ስትራቴጂክ ፕላን ዘውፅኦ ወይ እቲ ናይ ምዕባለ ኣጀንዳ ኩሉ ነቲ ህዝቢ ክሕበር ኣለዎ ምክንያቱ እቲ ምንጭን ሓይልን ፀጋን ክእለትን ካብቲ ህዝቢ ስለ ዝምንጩ እቲ ህዝቢ ኣብቲ ናይ ምዕባለን ዕብየትን growth and development ማለት ባይዘው ፍልሊ ኣለዎ ኣብኡ ንኽሳተፍ ክፈልጥ ኣለዎ ምክንያቱ ተሃጓፋት ክፈልጥ እዩ እቲ እሱ ገብሮ ዝኽእል ኣገልግሎት ወይ ኣስተዋፅኦ እውን ክፈልጥ እዩ ማለት እዩ ኣብ ኤርትራ ከምኡ ዝበሃል ነገር የለን ግን ብመጠኑ ክንሪኦ ከለና እስኪ ቁሩብ ሓደ ነገር ስታይ ንግባ ንኣብነት ክንደይ ካብ ህዝቢ ኤርትራ እዩ ብሕሱም ድኽነት ዝነበር ሓደ ካብቲ ድኻናት ዝበልዖ ዘይብሉ ብጣዕሚ ብዙሕ እዩ ንኣብነት ሕጂ ካብተን ዝበልኮ ተን ምንጭታት ሓበሬታ ከም ዝተረኽበ ምናልባት ፕላስ ማይናስ ወይ ሓደ ናይዚ ኣብ ስታቲስቲክስ ኮንፊደንስ ኢንተርቫል ዝበሃል ኣሎ እንታይ ማለት እዩ ኣብቲ ማእኸል ኢኻ ክስታይ ትገብር ቁሩብ ክግድጋገ ትኽእል ሓደ ነገራት ማለት እዩ ስለዚ ብኡ ምክንያት እዮም ኣብ ዝኾነ ነገር 3% ኮንፊደንስ ኢንተርቫል ብሎ ድሓራይ ኣብኡ ሲ ኩሉ ግዜ ትጌጋስ ኩሉ ክእል እዩ ግን 95 ካብ 100 ተራ ኮንፊደንት ክትኮን ኮንካ ትገብሮ ኣሎ ሕጂ ብኸምኡ ጌርካ 66 ካብ 100 ህዝቢ ኤርትራ ብሕሱም ድኽነት እዩ ዝነብር 66 ሚእታዊ ንኣብነት ብ2020 ካብቲ ናይ ወርልድ ባንክ ናይ ክስታይ ወሲድና ናይ ዳሃቱ እዚ ናይ ድኽነት መጽናዕቱ ክንወስዶ ከለና ኤርትራ 576 ኣቢሉ ኣብኡታት ዝግምገም ጃምላዊ እቶት እዩ ዘለዋ ነፍሲ ወከፍ ሰብ ክንመቕሎ ከለና ማለት እዩ ዳርጋ 2 ቢልዮን 2.1 ቢልዮን ከዓ እቲ ጃምላዊ እቶት እቲ GDP ዝበሃል ሕጂ ኣብዚ ክንጋገዝ ዘይብልና ሓደ ነገር ኣሎ ንኣብነት እቲ GDP ሕጂ ዝብሎ ነገር ኣሎ ቀዳይ ነገር እቲ ናይ ኢንቫይሮንመንት ኮስት ዝበሃል ኣሎ ሕጂ እቲ ናይ ከባቢያዊ ብኽለት ንኣብነት እሱ ብጣዕሚ ክስታይ ስለ ዝኾነ ኣይቁፀርን እዩ ንኣብነት ሕጂ እዚ ናይ ቢሻኹን ወላ ናይቲ ኣብ ኮለል ዘሎ ንኣብነት ሕጂ ከውፅሉ ጀመሩ እዚ እዚታት ኩሉ ሕጂ ብጣዕሚ ብዙሕ ናይ ኢንቫይሮንመንት ፀገም ኣሎ ሕጂ እቲ ኮስት ኣይፅብፀብን ካልኣይ ካቲ ኢንፎርማል ኢኮኖሚ ንኣብነት ሕጂ እንቋቑሖ ኣብ ገዝኡ ክስታይ ገይሩ ካብ ሃገረሰብ ካብ ዓድታት መፅኡ ይሸይጥ ወይ ገሎ እቲ ኢንፎርማል ኢኮኖሚ ዝበሃል ኣብ ሳልሳይ ዓለም
بزح جن أبتصاب صباي أتو سلازم نسو أبجمد كانوا توي جبا سلازم بو مخني هترجع شحن كلتشحن عشر شمونتن نالبات كلتشحن عسران درجة كلتشحن قالن كلتا بليونن قالن كون قلي كلتا بليونن 100 مليون واي كلتا 100 مليون زين ينا إيريتا جاملا وتوت تي جي دي بي زبال gross domestic product زي كنا خلنا درجة إيريترا سنية مبل جن سوانا شحتن كم أبيلا هذا الحج كاب بزعم تعم دحريت بقى صقام زخنة ونتاتي زحجي بملؤ حويسنا هنوصدو كنا نعطي وطبعا مالتي سلازي عم بل نو بقى تحتي أتسرع عزلا مالتي قال صفحاتنا إريترا هذا هابتي برتعي وي برتعينا إريترا هذا ما زي مريتاو صفحاتنا إريترا يو زي مريتاو صفحاتنا إريترا درجة كنت فولتو 124 شح سكوير كيلومتر يو ناي بحري جزات كي حوس كامالتي ناي بحر جزات كدرجة 7 انجلن قليهم قالوا جن كل ملو أنا هم زرعه 7 انجلن شح سكوير كيلومتر يو ስለዚህ ተመሬታዊ ስፍሓት ናይ ኤርትራ እንተወሲድካ ዳርጋ 48 بحد نفس وكف تربيعት كيلو متر እዩ ትጻዕቕ ማለት እዩ ስለዚ ችግር ናይ ክሳይ የብልናን ግን እቲ መብዛሕትኡ እቲ ክፈሪ ዝኽእል ንሕርሻ ናይ ገለ ግበሮ ዝኽእል ዳርጋ ኣዝዩ ብዙሕ ገና ኢና ዘለና ቴክኖሎጂ በትብጽሒት በትንሕርሻ ኩሉ ወላ ሓንቲ ዝገበርናዮ ነገር የለና ኣዝዩ ውሕድ ሓደ ነገራት ኣሎ ግን እቲ በዚ እንታይ ዝበሃል ትራዲሽናል ኢኮኖሚ እቲ ናይ ሕርሻ ማለት እቲ ሰርቫይቫል ዝበሃል ንሱ ኣብኡ ኢና ዘለና ማለት እዩ ካልእ ኣጠቓላላይ ካልእ ክምዘን ከሎ እቲ ናይ ፀጋታት ናይ ኤሪትራ እቲ ዕቑር ፀጋታት ብፍላይ ካብ ህዝቢ ጀሚሩ ስጋብ ኣብቲ ናይ ትሕቲ መሬት ዘሎ ፀጋታት ኤሪትራ ሓደ ዕድላት ኣለዋ ወይ እንታይ ብርትዕ ኣለዋ እዚ ብርትዕ እዚ ከዓ ዕድላት ክባ ይኽእል እዩ ማለት እዩ ሕጂ ግን ኣብዚ ዘለናዮ ኩነታት ግን ብዙሕ ሽግራት ስለ ዘሎ እቲ ፀጋ ብዙሕ ኣይኮነን ኣብ ጥቕሚ ህዝቢ እውን ኣይወዓለን እቲ ዝርከቡ እቲ ናይ ትሕተ ቅርፂ ዘሎ ትሕተ መሬት ዘሎ ፀጋ እውን ብዙሕ ኣይተጠቐምናሉ እንተተጠቐምናሉ እውን እዚ ሕጂ በዓል ቢሻ ዝምባደርሆ ዘሎ ካልኦት እውን ከምኡ እውን እዚ ናይ ፖታሽ ኮለሊ ገና ብሕጂ ጅምር ዘሎ ተራ ውሽጢ ኣቲኻዮ ግን እቲ ዝገብሮ ኢንቫይሮንመንታል ዳሜጅ ወይ እቲ ናይ ከባቢያዊ ብኽለት እሱ ቀሊል ኣይኮነን ብጣዕሚ ብዙሕ እዩ ንኣብነት ሕጂ ኖርዌይ ቤንዚን ይኹዕቱ ቤንዚን ኣለዎ ግን በቲ ዝመፅእ ወለዶ ይእክብሉ እዮም ሕዙሉ እዮም ስጋብ 1 ትሪልዮን ኣቢሎም በፂሖም ኣለዎ 5 ፈረቓን 6 ሚልዮን ህዝቢ እዮም ግን ስጋብ 1 ትሪልዮን ዝዓቀብዎ ገንዘብ ኣሎ ፀጋ እቲ ድሕራይ ወለዶ ዝኸውን ማለት እዩ ሕጂ ወላ ኤሪትራ እንተሃለዋ እንተደኣ ምዕሩይ ዝኾነ ኣሰራርሓ እንተደኣ እቲ ናይ ምሕደራ ፅፉፍን ኢፌክቲቭ ወይ ከዓ ፅቡቕ እንተዘይኮይኑ ንኩሉ እውን ክባፃሕ እንተዘይክኢሉ ናይ ኩሉ ከሳትም እንተዘይክኢሉ እቲ ገንዘብ ስቂሉ እዩ ዝኸይድ ተሰላቢ እዩ ይስለብ እንታይ ማለት እዩ እዚ ሪሶርስ ከርስ ዝበሃል ኣሎ ብዙሓት ሃገራት ኣፍሪካ ናይ ሚነራል ንኣብነት ሕጂ ኣነ ቦትስዋና ስለ ዝነበርኩ ኣብ ቦትስዋና ወላ ደኣ ብዙሕ ዳይመንድ እያ ኤክስፖርት ትገብር ስጋብ 15 ቢልዮን 17 ቢልዮን እንዳበዝሐ ይኸይዱ 2 ሚልዮን ዘይኣኽሉ ህዝቢ እዮም ነይሮም ሸውዓነብኡ ከለኹ ብጣዕሚ በቃ እሱሲ ኣሕንቂቕዎም ሕጂ ሪኢኻ ዳሕራይ ዋዕ ሞዚ ዳይመንድ እዚ ተወዳእ እዩ ወዳእ ክእል እዩ ስለዚ እንታይ ንግበሮ እቲ ቁጠባሲ ዳይቨርሲፋይ ንግበሮ ወይ ክስታይ ንግበሮ ኩሉ ዓይነት ተባሂሉ ክንደይ ፃዕሪ ገለ ግበር ይገብሩ እዮም ንሕና እውን ዝተኻፈልናዮ ኣሎ ንኣብነት ብዛዕባ ዘን ናይ ንኣሽቱን ማእከሎትን ብፍላይ ንኣሽቱ እቲ ህዝቢ ከመይ ጌርካ ናይ
تكالات ناشتو تكالات ذا مايكرو انتربرايز بحالا نعم او سايت مدبو تبعيلو او سريحنا ناي منغستي ساي وصي مالتي زي وايت بيبرز بحال مالتي ديكلاريشن اجي مخنياتو ترديومي نحنا دما زيتات كنت نقولو زغباي اوكي حراي لنا تدخمت كن تحدغا كن انتي انتلنا تجنزبا معلا انت زي وعيلو انا ناي بزو شجرات وي ناي كبابياوي خنت environmental damage زبال كل جزء تتوضع الكاتفلت امبر تي سوشيال كوست زبال يتصقمي معناته خلت عينت كوست يزولو تي دايركتلي وي تخكلاتي تسرحو زوصو واغان اتي ناي سوشيال وي محبراو واغا خالو سوشيال كوست خاطي environment دي خاطي بزح نغرات خالو سلازي نعو حجي افريقيا بزحات افريقيا زلعه لخاب اريترا اب قطرياتو سلازي بخمو هنري خلنا ازيو اشغاري قال قطبا خلنا سبا ولا ناي قطبا حجي اب اريترا بتفطرو ويل بتي بتاريخكم ولا بتي انثروبولوجيكال ايشوكم بتلمكم بتبحلناكم بتقلمناكم كلنا دارغا دحن زغونه حبرتسب علنا كي تمهروا استمهر حبرتسب يزلنا قلتي فوق بالزخلي تخونه ግን ተራ መንገድን ሃዋው ዘይፈጥር ካሉ ዲሞክራሲን ተዘይብካዮ ግን ጥቆመሉ አይትኽእል አሜሪካ ካል ዝነገር ዝዩ ዝኸውን ዘሎ እንጥቆመሉ ይካልና ኩሉ ግዜ ሰብ እንተራ እቲ ዝደልዮ ዘይረኺቡ እንተራ ኩሉ ግዜ ዕድላት ዘይረኸዩ ገዲፉ ወይ ዝኸይድ ገዲፉ ኣኸይዲ ብዙሓት ህዝብና ንኣብነት ናይ ኣእምሮውን ባህላውን ካልእ በሰላ ስለ ዝገበረሉ ገዲፉ ኸይድ ስለዚ እቲ ናይ ሂማን ሪሶርስ ዝበሃል ወይ ናይ ሰብ ፀጋ ኣዝዩ ጎዲሉና እዩ ከም ዘሎ ማለት ሕጂ እቲ ድኻማት እየ ዝብል ዘለኹ ብኻልእ ድማ እቲ ወላ እኳ ናይ ሰብ ማል ወይ ናይ ሰብ ፀጋ እንተለና እቲ ናይ ሰብ ፀጋ ክልተ ዓይነት ፀጋ እዩ ከም ዘሎ ብጉርድፉ ማለት እዩ ወይ ከዓ ዝተሰልጠነ ዝተማህረ ሞያ ዘለዎ ዝተኸሸነ ወዘተ ዝኽኣሉ መብዛሕትኡ ሕብረተሰብና እቲ ዘድሊ ስልጠናን ናይ ሰብ ምዕባለን ክረክብ ዕድላት ስለዘይከኣለ ኣዝዩ ውሕድ ብዝኾነ መንገዲ እምበር ካልእ ብዙሕ ስለዘይሎ እቲ ኢንፍራስትራክቸር ወይ እቲ ትሕተ ቅርፂ ስለዘይተዋደደ እቲ ህዝቢ እቲ ዝድለ ምዕባለ ክረክብ ኣይከኣልን እቲ ዝድለ ምድላው ክረክብ ኣይከኣልን ክመሃር ኣይከኣልን ትምህርቲ ከዓ ቤት ትምህርታት ከይድካ ጣውላ ኮፒልካ ተሰሪዕካ ጥራይ ኣይኮነን እንታይዳ بهولو تمرت خطبوا لك تعدي نابنت زبع الانترنت ديو قال بفلا بز حجي وان موها نابنت حجي انسي وصاي قانقا يفلط ولا يفلط سكولارشيب رخيبه له خيد اي مغبان نيرون زحجي نيرون نزخون ابا عدي كوفيل ليك قول خيلي تاتدل ثلاثه نغراتين ناتكا توفاينت تدلي ناتكا كتفوت لك مهار تدلي سالساي كا تي مسرتاو زخونه ፋሲሊስ ንኣብነት ፍልጠት ክትረኽበሉ ትኽእል ምንጭታት ክህሉ ካለው ስኻ ቀሊል እዩ ዝዋንዚ ፍልጠት ተመክሮ ክእለት ወዘተ ልክዕ ከም ዘራእቲ መሸላ ወይ ዘራእቲ ዕፉን ኣብ ዝኾነ ቦታ ተበቲኑሉ ብዕሱር ክርከብ ዝኽእል እዩ ዝዋንዚ ንሪኦ ኣለና ዓመትን ፈርዓን ጌር ኣነ ሕጂ ብኦንላይን ዝሰርሕ ዘለኹ ምክንያቱ በዚ ዘመን ናምፅኦ ኮቪድ 19 ምክንያት لازم زيتات كنت قبل مقالنا ግን ኣብ ኤሪትራ ዘሎ ናይ ሓይሊ ሰብ መጀመርያ ነገር እቲ ከፍርን ዝኽእል የለን ኣብ ተዓዲ ዝበዝሕ ገሊኡ እንተሃለውን ኣብቲ ዘይኮን ቦታ እዩ ዘሎ ጠበንጃ ተሰኪሙ ኣይሰከም ማለት ኣይኮነን እንተኾነ ግን ምስኡ ዝኸይድ ስልጠናን ነፍስኻ ናይ ምዕባልን ክወሃቦ ነይርዎ ስለዚ እቲ ኣይተዋሃቦን በር ቁሩብ ኣብ ኢንቨስት ጌርካ ንኣብነት ሕጂ ولابتي استمدوا بوتاون كي ترفع سلطنة تنقلن تخيل كال نير عملت زحات أبز ميدل إيست خم مع ليبانوس كالوت إسرائيل وزكى يجبرين عملت حجوا على ناي جدن عسكرنا نطلعوا
مسؤولتنا عسكرنا جزيئهم تم من إسياتها لك محاس تخم بكون غيرين إنزا سلطنو سلازي إذن ودو همزن كنريق لنا أبي إسرائيل سلازي نتي أبي إسرائيل زلو زروب كابو خمان نخسر لنا مالك بدفة وصع زلو السير أجي إزي حد عبي شجري فاينانس هاو تسقاتات أجي ناي بتحدى قطبة حمريق لنا بس بفلاي بتي تسقاتات ناي إريترا فاينانس هاو تسقاتات فرينايو سو حدا عبي شجر لنا تزمت أنا نسخهم نسخهم كلنا نصدق جنزب أبتي وطبعا يتعدي قالوا تاو نجار يزتصاوت انت رأى أب معلا زي وعلو هنا أجن تزسدد جنزب أبتي أهلقت نجارة consumption زبالة كل جزيسي تقطع كل تاوت كفلو consumption على معلسي نعها سايت تبل على تستلو investment قالوا وفري اجي دارغا بيفراسي تخلو خابزن صدو نمنتاي وعلالو انتلنا نزي اهلاخ نجر يزوعل اهلاخ نجر انت وعيلكا اتي عبالخ مصايك طبعا معبال زحج حدا عبي تخن جنتي عدلات يعصولكا مالتي مخنياتو صحا حد زلخا بتي تصدو صقاتات انترا دغنا عبي خانعو أما الله وعيلكان تدا سلطنو وي كتا تواتا تي هاجر كتما عبلولون كتعليلون زي كيلكا صقام ነገር ይዞና ካማለቲ ስለዚህ በዚህ ኢና ክንሪኦ ንኽእል ካል ቁጠባ ክንሪኢና በተን ሓሙሽተ ክፋላት ንርአዮ እስኪ ንኣብነት ተን ሓሙሽተ እንታይን ተን ቀንዲ ቀዳመይቲ ማያ ካልኣይቲ ጻዓትያ ሳልሰይቲ communication and transportation መጓዓዓዝን ርክባትን እዩ ሳልሰይቲ ራብዓይቲ ሕክምና ሓሙሸይቲ ከዓ ትምህርቲ እያ እዚአን ንሓደ ሃገር ኣድለይቲ እየን እዚአን ቀዳምነት ከተማዕብለን ይግባእ ኣብ ኤርትራ ክንሪኦ ከለና ንኣብነት ሕጂ በዚ ናይ ስልጠና ናይ ቤት ትምህርቲ እንተወሲድና ወል ብዙሕ ግዜ ክዛረቡ ከለዉ ሲ ትምህርቲ يعبينايو كنت زبيت مرتات نيران كنت زخينان كمزنيرو ايكونن اتي تمرتي عبيت وي بزح حساب تمرت خيلهم سلستمهرو زي كونه اتا عينت نايت تمرتن اتي ناتو ግብራውነትን አስተዋጽኦ ነትሰብ ከመየሩ ከም ዝሃንጽ ስታት ኣብ ግምት ወይ ኣብ ክስታይ ካእትሉ ጅብ ኤርትራ መምሃራን ከመዮም ታይም ዝሙሩ ታይ ስልጠና ረኺቦም ከም ተምሃሮኸ ንዝብል ሕቶ በአሉታዊ ዝግምገም ንኣብነት ኣብዚ ሕጂ ኣነ መጽናዕቲ ገይረ ነይረ ብዛዕባ ናይ ላዕለዋይ ቤት ትምህርቲ ትመሃሩ ብጣዕሚ ዘገርም ንዓብ 15 ግዜ ዓመት ሲ ብዙሕ ኣይኮነን እቲ ክስታይ ዳርጋ 28,000 ብዲፕሎማ ብዲግሪ ሰርቲፊኬት ኩሉ ሙሉ ኣኪብካ ሲ 20,000 ሕጂ ን15 ዓመት ንገለኽ መቕሎ ከለኻ ሲ ዳርጋ ብዓመት ሲ بديبلومان بديجرين بسيرتيفيكيتن هم فرجع خلتشة كلام مالي جنا عملنا 15 جرا ماتريك جيرو ماتريك مال زناي 10 خلتها ملكا فتنا قبعتهم 26 حجز حلف ريونيرا 26 كم إتيهم زحلفوا 26 قبعتهم كا قال يوم ديجري قال يوم دبلوما قال يوم كان سيرتيفيكيت السوق عندنا نبتي يونيفرسيتي مساعته ودما ምናልባት ፍርቆም ገለ ከዓ ይስጎቡ እጂ ከሰውጊ ከበይ ካታቱ ወላ ሓንቲ ዕድል የለና በኤርትራ ለግዜ ሲ ማትሪክ ትገብርሞ ተወዲእካ ወሰንካ ኢኻ ትሕዝ ልክዕ ከምዚ ኣብ ሓደ ፋብሪካ ሲ ኣባጊዕ ገለስ ይርኢ ነይረ ተናባጊዕ ገለስ መጀመርያ ፀጉረን ይቕንጠጣ ዳሕራይ ልክዕ ኣለ ልክዕ ከምዛቱ ቦት መስል በኣየን ዝኸዳ ሰይለየን ዝኸዳ حرفتي ما حردي وصحفت ما حردي بجلجل يلنق لما تعشيق الخدانات في السوبر ماركت اجا نعمل ماتريك اجي انت لها كلتنا شديش تمتي حوالي كلتن تمتي حلو والله كتا ما حاش تخون كا على اجزاء تدقل انا تفول تخون ينير جوم زبال نغير يلا حنصب تودي كاخيلو كاي اذا حج عاب خسرتي بخنت ناي 7 صنكاي ازيتات أصدقائي خوينا جريها هذا الشيء سب تمرق عدي ويشحن كل تيم يتنسب
كم زمريقنا بلو أبتن شوعتين قل زخنا كوليجات اللوا حج مقا وحدانين هذا حتى حمل ماله زبحلنا يحرشا كوليجا له هذا ناي مارين ساينس زبحلالو أب ناي بحرين ساينس مالتي نسون على بس ما ينفعله نعرف عد قيح كوليج أوف محبراو ساينس بيزنس ساينس كأنه بحدا يمشف شقامه نسون عد قيح له ناي هيلث ساينس كاسمرالو إتا أورتا ميديكال سكول على أجهزة حلفة جزيت مبل 3 عامات ناي سايس بب حدا ندامتو خمس جيرنا هو اليوم تواني رمسي أنا قفلت جن كلتا ميتين سيس عن دكتورات كم جيرنا زيهم كسبيشاليست جيرنا دقرمي هذا يونيفرسيتي نبينو يوردرون يردنا بكينيا يوغندا صوماليا سودان ساوث سودان إثيوبيا جيبوتي يتقمي زي إريترا جلسي يتقمي مهور graduates جو عمت زمرقصي وحداتهم نابنا تحجي أبزلوا عدن توسيتك أنت تخيلوا 4 كاميتي كابتي بروفيشنال ما لسه كابتي بعلمويا صريح زنبر 4 كاميتي كل جزيسي بوموت بطروتها وبزح نجارات كابتي سرح علم يوصوا معناتهم حجمة تكاتا كركبالو انت واحد بأمريكا 4 كاميتي كمرقوا لهم كابتي سرحتنيا مالتي نعمل حجين ترى 5 مليون كوينو كاب 5 مليون 4 كاميتي مالت 400 شح مالت سلازي كوم 4% سي ريبليسمنت مالت سبستيتيوت تقبل نتي بموت استفلي بطولة عزوات كسرح زي ده قلمنا مالت أبيري تراجن هذا الشيء حسب ترى أبدي جرو تماري أو هذا الشيء حنقول تميز إنسان بحثي إذا كاب ديبارتمنت سي عسراسة سفتح مشيس يزمر حنتي يونيفرسيتي خلا أنا بعلي ممرس لزلو بزحتي أنا مرقني يرنا هذا جزء تزاريبنا لون يرنا على زي نجرزي كن أهزات علو بسنة سرعة كرنا حنبي أم نقيلين علو زي حزير له كن وعديو زلكا خجلت زكاء لا يكون نابنت أب حدا ميديكال يونيفرسيتي وميديكال سكول زلوا حجنا بيت مرتحكمنا بحدا جزية 300 زمان رقولنا أبي توقع حج نعمل تقران بس ويزناي ويل مقالة يونيفرسيتي ميديكال سكول ناي بحردار يونيفرسيتي ميديكال سكول غوندر يونيفرسيتي ميديكال سكول نيروبي يونيفرسيتي ماكرر وزته بتعمل زح دكتورات يوم زمروا أجي انتهي تسقموا بخمسة 4 3 دكتوراه بعمت أمريكا سي تبعثوا حيت خلنا أنا بنت كاب كندز نيرو كندز 10 ساعات شجرنا هيكون لما كم تقبوا ولا تناي من قصتاو تكال كتصب زي كون سي زحت مفعات سب عقلي سب فلتات على إريتراويان فأضلهم تخيل ما بيتم تخبوا زخلوا أب أمريكا زلون أبنت أب أمريكا زيادة زلوا ولقاوي باي برايفت يونيفرسيتي برايفت مالس لا ولقي يونيفرسيتي كله تزبلت سنسير أبنت أب أمريكا ناي ولق خبال كله زي مخسب زمن ناي مخسب هيكون بزحت حجة أنا الصراحة لازم نورك برايفت يدن تي أطوع كابزن أكيبهم يمهرونه منقستي أبو يدو أيتوني برايفتي بس كوميونيتي ندام مالتي محبرسب ندام عمل مسكرة حفاش أتخبى بزول سبصراحة له سنبرت له وانين تكال محاسن له معلش وانين زلهم بيزنس زلهم سون كونتريبيوت كيرم أبو هذا بيت مرتو ببروت بيت مرتو ندام عمل خيدو برايفتي بس كوميونيتي بورد أوف تراستي سالو يم حضروه ترفن تترقبو نجنا ما عمل الخوون بس حنا أمريكا عبيتي زين أيفي ليج زبها العبيتي universitat درجة برايفتي هجي إذن تايو نساتن كم نشين جميرن جن تحضرت سن دام عمل سلزخله عقل بقعة الناتري سلزخله عن كنا بركي إنه مالتي هجي كلها منقسين يسوبينينا universitat كله تخل رايكون بدل لي هبوا نتسب قبل نتيجي حنتي سمعت بهالهجينيرا هذا
جراجويت مسانا بحساب مسارحتنا هركوت زخونه بروفيسور يونسي مسريتو معبيلات صبو درجه 3500 زخونو جراجويت سابيلا تاي كم زترخبي فلطنا انا عصيما ازي ابغي جاي تي معبالناي لعلواي درجه وين لعلواي تمرتي درجه سي ادلاي مخنياتو كحاسو زخو زخو وزته ولا كو حتى انت تجمره معهم كقلصو زخو سبات تفريلو سلازخونه جنسو شجر على مالك ناب حريشان تخيدنا ما مطنو نحريشا تكنولوجي بإريترا دارغا يلن كبال كالي ستوسنا تراكترات زدولو كم ستي وصيت ناتو دينا زمزن ازي تحتيو سكالوت هاغرات بفلاي اوادا ديركا كن اب إريترا بزلو تكنولوجي ناي ما شجر ناي غير شجر كتفتح تخل بصح اغابات الله زحات هاغرات نصحات كنت فولت يخما وتا زنبركم فلاي زحجي زلو تكنولوجي ناي ما شجر سي فتح اندا كفتح زخيل قس بقس ماي كمان زنب كتهر ماي اب سماي كيف كخوم فاتاتن الله ስለዚህ ናይ ማይ ሽግር ይብልናን አጽ በጣም ሰፋሕቲ ዝኾነ ናይ ሕርሻ ቦታታቱን ኣለና ወላ እቲ ሓውሲ ኣጻም ይኹን በር ከተማ ዓብሎ ትኽእል ኢኻ ዝኹሉ ገማግም ናይ ፈለግኒል ዘሎ ብሙሉ ዝማዕበለ ናይ ግብፂ ናይ ሱዳን ወዘተ ቡይ ስለዚህ ንሕና ከዓ ብቀረባ ንሽታይ ዓዲ ስለ ዘለና እቲ ናይ ሕርሻ ነቲ ኣግሮ ኢንዱስትሪ ምስኡ ኣራኺብና እውን ከምዚ ኣብ ሚድል ኢስት ዘሎ ሃገራት ወይና ሳውዝ ኢስት ኤሽያ ወይ ደቡብ ምብራቅ ኤሽያ ዘሎ ሃገራት ንዕን ከነብሎ ንኽእልና ዓብ ዕድል ኣለና ኣብኡ ትሞጓሰውን ከምኡ ለሕጂ ትሞጓሰ ንቐሊሉ ኤክስፖርት ትገብረን ሰደድ ትኽእል ኢኻ ኣባጊዕ ኣጣል ብፍላይ ዘን በጊዕ ከሰላ ዝበሃላ ሕጂ ዝነዊሕ እዝነን ብጣዕሚ ፅቡቃት ኣባጊዕን ተን ከብቲ እውን ከምኡ ኣብ ባርካ ጋሽ ባርካ ዘለዋ ትፈልጥዎን ኢኹም ካባይ ዝያዳ ስለዚ ብኸምኡ ጌርና ማዕቢልና ሓድሽ ኣዳቒልና እውን ዝለዓለ ጥሩ ዝኾነ ብፅሕ ንኽእል ኢና ሽንኳይ ነብስና ጥራይ ምኽኣል ዘይኮነሲ ንሰደድ እውን ብቑዕ ዝኾነ ዕዳጋ ክፍጠር ከኣል እዩ ኣብዚ ደቡብ ሰሜን ምዕራብ ብምብራቕ ወዘተ ማለት እዩ ምክንያቱ ብጣዕሚ ፅቡቕ ዝኾነ መሬት ኣለና ኣነ ዝክረን ቆልዓ ከሉ ኣስመራ ስለ ዝዓበኹ ኩሉ ግዜ እንዳ ደናዳይ ካሻነ دا بزدك محرة كرن وزت معت تاخلت نيرو ولا نسدت كمان الآخر أجي زين ودهم زين نبر كوين مال أجي هم يقول كانوا أنا تي دخمن هذا قطعة تناير تراهم ليه هلا بعلو تي راح هاجر كمان كم زين يروح بحال كم زين خمسة كمان كم زين نعم نجيت إن شاء الله بليك زخونة ستايك زارب كله سلام انتهي دعمو أمور خونه لزخالسي انتهى إلكا نايم مرمار سجمتو نايو سدني سلازي دخامات هالو أزيو دخامات نا تعدلات من خلنا جني إريترا ميشس بزخونه ملتع وسيدنا بجغرافي كاوديو بكليما ديو بهزب ديو زخونه وسيدنا جني تعور صقاتاتا تبلي شاتاتا تيتوادا دارنت بلصتا أبوتو الله معناتي سلازي بزح عدلات كفتر لنا خيلي ترانسبورتيشن نعمل تحجي أب تي خبابي باسع زلوا جماعهم كبراس كاسرس كبراس دوميرا وزح بطاطا تالون إندستري خون زغل أو نا إندستري زون وين إندستري بارك غيركا أو بروسيسين زون غيركا هم زنا دبي كبرت خيلها بعد دبي كمان بربعة بعد 5 عامتي زغلوا تريليونات زاكل هابتين شيشاين كبروا زخالوا كاب سماي متي وما يكون انتاي راه الحتن فلطتن استراتيجين سلطن تطقيمهم امبر اتي بنزينا قال لك نقول بنزينا 5% يخدنا دبي نعمت حجي دبي توصيلنا زي يونايتد عرب اميرس 5% 5% تخلق خاب توريزم كابزن بروسيسين زون كاب قال اخا خيبهم معات جنزب معات توتي زلو فلمنتاي زدلي هواهو سلا زفطوري نحنا هم تفاتيرنا عدلات علنا حدقاتات كنتاي ونتلنا ما حدقاتات دما كمانا يجمر مشتاو عقمنا نحدقاتات يساطحنا له حزبيه بلنا حتى حزب توسيدنا تحزبي بزح منسي
كفرن زغل كسلطن زغل قلطيفو مليخو نتي زلو فلطتن تكنولوجين بصراحه وعيلو تعدى خسلطن زغل درجه كاب 50-60% نلعلي وربا يبلص እኳ አይብለጽ እኳ حجيس مستوى ተሃደርነት زلو كل وسيل كم 80% አትማዕቶ ታይኮን زلو ስለዚህ ንዑ ኣብ ክሳክ ንወስዶ ንኽእል ኢና ካልእ ምናልባት ጦሩ ብዘባርቆ እየ ዘለኹ ግን ድሓን ብዛዕባ ሓይሊ ፀዓት እንተወሲድና ሕጂ ኣብ ኤርትራ ሽግር ናይ ፀዓት ኣሎ በሃል ወይ ኣሎ ግን ሕጂ كيدلنا سكينا تيم ماكلاي مبرع مخيدمو بمنتاي مصعد زوم فينا فلا بعدنا حجي نفاس አለው ፀሐይ አለው كله لومي سالا تكنولوجي ساعات كتوص بفلاي كم زناي ኤርትራ አይነት ክሊማ ዘለካ በጣም ቀሊል ማለት ሲ ወፍርን ተገር ካሉ ማለት ፍልጠት እንተራካይትካ አጋጣሚ ሆይኑ ናይ ማይክ ስታይልና ግን እትማይ እንተራቲ ሪፎርስቴሽን ገርናሉ ነትሕርሻ ማዕቢልናዮ ገለ ክመጽእ እትማይ ወላውን ቴክኖሎጂ ተጠቂምናውን ማይ ሲኽነም ጦይና አይትጣራጠሩ ብዛዕባ ማይ በዓል ዱባይ ራእይዎ 10 ኪሎሜትር ስፋት ዘሎ ቦታ ግሪን ትርኢት ናይ አንታይታ ወሓደሎ ናይ ግሪን ገለ ናይ ዕምባባ ቦታ ደገርም እዩ ዘደንቕ እጂ እንታይ መልክተልካ ዝንሕናውን ካብኦም ዝሓሻይ ናይ ኢንፋክት ምክንያቱ ሶምት ማይሲ ከባኻውሕ እንዳፈንጥሕ ወይ ዲሳሊኔሽን ነትጨዋም እንዳለወጥዮም ሳይ ዝገቡ እሕና ግን ብዙሕ ዕድላት ኣለና ተተኻኢሉውን ካብቲ ሩባታት ዘሎ ናትና ዓቂምናስ ተወሳኸውን ከነምፅእ ንኽእለሉ ብዙሕ ክስታይ ኣሎ ምክንያቱ ቀይሕ ባሕሪ ምሳል ኣሎ ንገብሮ ንኽእል ኢና ንሕና ስለዚ ብብዙሕ መንገድታሲ ካብ ማይ ባሕሪ ጥራይ ወይ ካብ ክስታይ ጥራይ ተፀቢና ዘይኮነሲ ካብ ማይ ናይ ሰማይ ጥራይ ብዙሕውን ካልእ ምንጭታት ክህልወና ይኽእል እዩ መንገዲ መራኽብ መንገዲ ሓደ ካብቲ ብልጫታትና እዩ ወይ ሓደ ካብቲ ዕድላትና እዩ ኤርትራ ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ ብዙሕ መራኽብ ክትገብር ትኽእል እያ ምክንያቱ ምናልባት እቲ ናይ መንገዲ ፅርግያ ጥልያን ዝሰርሑሲ ዳርጋ 80 ዓመት 90 ዓመት ሲ ዝኹሉ ታንክን ገለን እንዳረገጾሲ ስጋብ ኣብ ዝቀረባ ግዜ ስርሕ ለምንታይ ይውልኩም እቲ ቀደም ዞማ ማሓራ ክዛርቡ ኩሉ ስማሊ ዞም ማሓራስ እንታይ ይብሉ ኣነብኹም ማር ከለኹሲ ኣይ ኣገራችሁ እኮ ድንጋይ ነው ዓድኹም ሲ ኣማን እዩ ኣማኑ እቲ ኣማን ግን ሕጂ ንሓደ ፋቻቪስታ ፀሪብካ $100 ትሸጠሉ ግዜ ካልኣይ ነቲ ባዛልት ሮክ ወይ ነቲ ናዓረ ኣብ ፈረንታይ እቲኻ በዝን ተኺልካ ነቲ ፅርግያ ለቅዕ ከምዚ ኣብ ኣሪዞና ዝረኣኽዎ ከምኡ ስለ ዝኾነ ክምህ ዘይብል ፅርግያ ጌርካ 100 ዓመት ከተናብረሉ ፅርግያ ክሰርሑ ትኽእል ኢኻ ብሕሱር ምክንያቱ እቲ ፈረንታይ ክጥሕኖ ከለኻ እቲ ኣእማን ገሊኡ ኩሬት ክኸውን እዩ ገሊኡ ኣፀቢቑ ክደቅቕ እዩ ገሊኡ ንመንደቕ ዝኸውን ክኸውን እዩ ገሊኡ ገለ ክኸውን ስለዚ እዚታት ከምዚ ብጣዕሚ ፅርግያታት ክንሰርሓሉ ንኽእል ኢና ብሕሱር ዋጋ ምክንያቱ ኣለና ትሕዝቶ ኖራ ራእይዎ ንኣብነት ሕጂ ኣነ ቆልዓ ከለኹ ገለስ ዝኩሉ ቲራበሎ ገለ ብኡ ስለ ዝነበረት ገዛውትና በዚ ቪላጆ ዝበሃል ድሕሪ ቃኞ እዚ ኩሉ ቲራበሎ ዓይነይ እንዳረኣኹ እዩ ተሰሪሑ ካብ ፋቻቪስታ በዚ እምኒ ተፀሪቡ ገለመለ ወላ ሽግር ኣይነበረን ተን ማኪና ከይድሲ 10 ኪሎ ሜትር ከዓ ናይ ክዳን እዩ ሕፃውን ከምኡ ኖራኹም ስለዚ ብዙሕ ዕድላት ኣለና ክንሰርሕ ንኽእል ኢና ስለዚ እዚ ኩሉ ባህርያውን ፀጋታት ሕጂ ትእምንታት ሲ ከም ሃብቲ ኮይኑ እዩ ሕጂ ዝርአ ዘሎ ሃብቲ እዩ ከዓ እዚ ናይ ባሕሪ ገለ ብዙሕ ክንወስዶ ንኽእል ኢና ንፊት ተዛሪብና እሱን ሓደ ብልጫታትና እዩ ኦፍኮርስ ቀይሕ ባሕሪ ኩሉ ግዜ ተወዳደርቲ ኣለዎ ብዙሓት ሃገራት ስለ ዝዳወባ ግን እንተኾነ ግን ንሕና እውን ክንጥቀመሉ ንኽእል ኢና ጨው ንጥቀመሉ ዓሳታት ንጥቀመሉ ዓሳታት ነርባሓሉ ብፍላይ እዚ ሓድሽ ብጨዋማይ ክሰቲ ዝኽእል ኣታኽልቲ ኩሉ ሜዳ ክስታይ ጌርና ሰሜንቶ ፋብሪካ ክንገብረሉ ንኽእል ኣብነት ሕጂ ሰሜንቶ ጌርና ከመይ ዝበለ ኮንክሪት ጌርና ፅርግያታት ክንሰርሕ ንኽእል ኢና ምክንያቱ እቲ ሑፃበቲ ገማግም ባሕሪ ዘሎ ኩሉ ሰሜንቶ ጌርና ክስታ ክንገብሮ ንኽእል ኢና ምናልባት ዓቢና ማለት እዩ
ስለዚህ ብዙሕ ነገራት ኣሎ ማለት እዩ እታ መጨረሻ ክብላ ዝደሊ ድማ እዚ ናይ እንታይ ዝበሃል እዩ ማይ መንገዲ ትምህርቲ መራኸቢ እወታ መራኸቢ ከዓ ታላይ ባይታ ጥራይ ገይረ እምበር እቲ ናይ ኮሚኒኬሽን ከዓ ዝገርመኩም ነገር እቲ በቲ ሪፍት ቫሊ ዝሓልፍ ስጋብ ሞዛምቢክ ደቡብ ኣፍሪካ ዝበፅሕ በኣና ስለ ዝሓልፍ በቲ ቀይሕ ባሕሪ እሱ ጥራይ እውን ኣይኮነን እቲ ቬዳኮም ካልእ እውን ኣብ ሃይዌይ ኣሎ ሕጂ ብቐሊሉ ንሕና እውን ማለት ዓዲስ ሜይ 10 ሚልዮን ወይ 20 ሚልዮን ተደኣ ኣው ፊራሲ ዝስቕና ቀቅርሺ ንልኡ ንሕና ማለት እዩ ዳርጋ ሃይ ስፒድ ኢንተርኔት ኩን ወላ ካልእ ብዙሕ ነገር ሓፂር ግዜ ነቲ ሙሉእ ዓዲ ከተባፅሓሉ ትኽእል ከምኡ ተተባፂሑ እቲ ዘምፃኣልና ፕሮዳክቲቪቲ ወይ ኣፍራይነት ብጣዕሚ ላዕሊ ክኸይድ ማለት እዩ ካልእ ሕርሻልና ማይልና ኢንዱስትሪ ከዓ ናይ ኢንዱስትሪ ቦታ እዩ ከምቲ ዝበልኩ እቲ ኢንዱስትሪ ብፍላይ ኣብቲ ከባቢ ቀይሕ ባሕሪ ብምሉኡ ኢንዱስትሪ ዞን እንተጌርናዮ ትራንስፖርቴሽን ኣብነት ዝኾነ እዚ ናይ ቫሊ ቼን ኣናሊሲስ ዝበሃል ኣሎ እንታይ ማለት እዩ እተን ሓሙሽተ ፕራይመሪ መስርሕ ኣለዋ ካብ ኢንፑት ፕሮሰሲንግ ኣውትፑት ዝበሃል ኣለዋ ዳሕራይ ዲስትሪቢሽን ክፍፋል ዳሕራይ ከዓ እዚአን ሓሙሽተን መስርሕ ኣሎ ሕጂ እቲ ናይ ምህርቲ ዋጋ በቲ ትራንስፖርቴሽን 34% እዩ ዝወስድ እቲ ናይ ትራንስፖርቴሽን ኮስት ማለት እዩ ካብቲ ሙሉእ ፕሮዳክሽን ኮስት ወይ ናይ ምህርቲ ዋጋ ስለዚ ንሕና እንተኣ ጥቃ ባሕሪ ኣለና ኮይና ብቐሊሉ ተወዳዳሪ ብሉፅነት ከኣጥሪና ቀልጢፍና ከነባፅሑ ንኽእል ኢና ካብቲ ጥቃ ባፅዑ ዘሎ ምክንያቱ ካብኡና ኣብኡስ ንኣብነት ሕጂ ንጅዳ ክንሰተኛ 250 ማይል እስከባን ኣይከውንን እዩ ከምዚ ኣላልዑ ኢልካ ትኸይድ ካብኡ ሓሊፍና በቲ ናይ ባብኤል መንደብ ጌርና እውን ክነብፅሑ ንኽእል ብወገን ደቡብ እውን ብዙሓት ህዝቢ ኣለዉ ኢትዮጵያ ኣለዉ ወላ ሱዳን ገለገለ ስለዚ ማዕከል ናይ እንታይ ሰንተር ኦፍ ግራቪቲ ክንገብሮ ዘይንኽእለሉ ምክንያት የለን ማለት እዩ ተወዳደርቲ ኣለውና ክትርስዑ ዘይብሉ ሕና ግን ብዙሕ ካልእ ብልጫታት እውን ኣሎ ስለዚ ግን ኩሉ መዳያዊ ስለዝኾነ እዘን ሓሙሽተ ነገራት ዝግባእ ነቲ ህዝቢ ከየሳተፍና ከነማዕብለና ይንኽእል ኢና ህዝቢ ሓይሊ ስልጣን ኩሉ ነገር ምንጭ ስለዝኾነ ናይ ዝኾነ ነገር ነቲ ህዝቢ እንተዳ ማዕቢልናዮ እቲ ህዝቢ ባዕሉ ክሽፍኖ እዩ ንኣብነት ሕጂ ሰባት ሕጂ ይሪኦም ኣነ ነው ንዓዲሲ ስጋብ 600 ሚልዮን ዝሰድዱ ኮይኖም ተሓንበሉ ማእከላዊ ገምጋም እዚ 600 ሚልዮን ቀሊል እንተዳ እቲ ኩሉ ሞቢላይዝ ጌርካ ኣዋፊርካ እንተዳ ጥር ዝበለት ሳንቲም ጥር ዝበለት ቅርሺ ካብኣ ፍርቃ እንተዳ ንዓዲ ትሰድድ ኮይና ግን ስጋብ 1 ስጋብ 2 ቢልዮን እቲ 2 ቢልዮን ኣብ መዓላ እንትውዒልካ ከምዚ ናይ ኤርትራ ነገር ድማ ብዕፅፊ እዩ ዝዓቢ ብዕፅፊ ገና ካብካ ንኸምፃኻ بعدين كي قعدك لا خي جبك هاي تمعبلوا لتي انفراستراكشر تمعتي اغلغلوت بحابي تمعبلوا مخنيات حدا ነገር እንትን ኣዋፊርካ እዚ ባክወርድ ኤንድ ፎርወርድ ሊንክ ዝበሃል ማለሲ ተታሓይዝና ኣብነት ሕጂ ኣነ እንተኣ ናይ ሆቴል ሰሪሐሲ ሓደ 5 ስታር ሆቴል እቲ 5 ስታር ሆቴል ዳ ባን ክደሊ ገለ እሱ ከዓ ተን ፋብሪካታት ተምዕብላይን ካልኦት ማለት ስለዚህ ነንሕዱ እንዳተተሓሓዘ ዝኸይድ ኢኮኖሚ ይኸል ዝኾነ ዓይነት ትገብሮ ምስኡ ተላጋጊበን ዝኸዳ እዚ ባክወርድ ኤንድ ፎርወርድ ሊንክ ዝበሃል እንዳተኸሙሉ ሕጂ ንሱ ሓደ ኢንዱስትሪ ጥራይ ይኮነ ታይዳ እዚ ምስኡ ተተሓሒዙ ኣቐልጢፉ እዩ ዝምዕብል ምክንያቱ ቶም ሰራሕተኛ ሕጂ ኣብ ኮንስትራክሽን ዝሰርሑ ሓደ ኣብ ባላሶ ዝሰርሕ እንተለካ መግቢ ክደልዮም ትራንስፖርቴሽን ክደልዮም ገለ ክደልዮም ክሽሙትዮም ገንዘብ ክረኽብዮም ኩሉ ክምዕብል ኢኮኖሚ ስለዚ እዚ ንወዲ ከምዝን እቲ ኢኮኖሚ ከዓ ካብ ሰብ እቲ ቁጠባ ካብ ሰብ እዩ ዝመፅእ ሰብ ቀንዲ ሕመረት ናይ ሓደ ቁጠባ እዩ ስለዚ እዚ ሕጂ ንኤርትራ ክንመዝና ከለና በዚ ኩሉ ነገራት ዝሓለፈ ግዜ 5 ሃገራት 6 ሃገራት ኣወዳዲረ ነይረ ፀገሚ ጅቡቲ أنت نيشتي كندي أتوتو كندي جاملا أوتوتالو عيلكم ترى أجمعتكم بحزن لالبات كمان 3-4 أسفياء تعرف قناعته 1 مليون حزب زلوا كاب إثيوبيا تراي سجاب 2 بليون توتالو كمون كال قناعته
تنقصاقسلو نص ወደብ ኣሎ ወደቡና ማዕቢሎም እዮም ገና ካልኣይ ደረቕ ወደብ ገይሮምሉ ከምኡን ታጁራ ካልኡን ገይሮምሉ ዝኹሉ ገይሮምሉ ሕጂ ካባና 3-4 ዕፅፊ ተዓቢ በቃ ሕጂ እቲ ኣወጣፃ ከዓ ክንድሪ ኢንቨስትመንት ትገብሮ ከዓ ነቲ ህዝቢ ከዓ ከሲርና ያው ሰሊዱ ዘይፈልጥ ህዝቢ ድሕራይ ፅባሕ ንጎት ኔክስት ወለዶ ኣሽንኳይ ክሰድድ ንኤርትራ ስትረፍ ዝዓባ ኤርትራ ከማን ክዛረቡን ኣብ ዘይክእለሉ ደረጃ ክብፃሕ እንተዳ ከምዚ ቀፂልና ማለት ስለዚ ዝወልድ ከምዝን ክንሪኦ ከለና እቲ ናይ ስዎት ክስታይ ጌርና ማለት እዩ ናይ ኤርትራ ቤት ምዕባለ ጥንካሬ ናይ ኤርትራ ሓያልነት ናይ ኤርትራ ቦትኡሎ ብዙሕ ፖቴንሻል ወይ ዕቁር ዝኾነ ሓይል ኣለዋ ፀጋታት ኣለዋ ተኽእሎታት ኣለዋ ሓደ ዊክነስ መሊኡ ምሕደራ ዲሞክራሲ ዘይምህላው ህዝቢ ዘይምህላው ሕማቅ ዝኾነ ኣሰራርሓን ኣነባብራን ናይ ሰብ ሓይሊ ኣብ ዘይቦቱ ምእታው ሰብ ባህሪሩ እዚ ንቕፀት ሓንጎል ምኻድ ማለት እዚ ብሬን ድሬን ሱጥራዩን ዘይኮነ ናይ ሰብ ባዕሉ ትመንእሰይ ክሰርሕን ከፍርን ትኽእል ምኻድ እዚ ኩሉ ከም ድኻም ጌርና ንወስዶ ዕድላት ከዓ መሊኡ ኤርትራ ተዶኪናትሉ ዘላ ቦታ እቲ ዝበለፀ ክኸውን እዩ ዝመፅእ 20 ዓመት 30 ዓመት እቲ ዝበለፀ ቦታ ዳርጋ ሓደ ርብዒ ከም ናይ ዓለም ምህርቲ ወይ እውን ቁጠባዊ ትሕዝቶ ናይ ዓለም እየ ዝብል ዘሎ ዝንቀሳቀሰሉ ቦታ ክኸውን ምክንያቱ እቶም ግብፃውያን ኣማዕቢሎም እዮም ክልተ ለይን ገይሮም እዮም እቲ ስዌዝ ካናል ወዘተ ስለዚ እንዳማዕበለ ትሪእዎ ኣለኹም ሕጂ ናይ በዓል ስዑድ እውን እቲ ናይ 2030 ኣውፅኦም ዘለዉ ስትራቴጂክ ፕላን እውን ብዙሕ ነገር ዝእምት እዩ ንሕና ከዓ ውለና 300 ኪሎ ሜትር ከዓ ናይ ርሕቕን ስለዚ እዚ እቲ ዕድላት ኣለና ማለት እዩ ሓፂሩ ዘርዚርካ ክውዳእ ኣይከኣልን ናይ ጂኦግራፊካዊ ዕድላት ኣለና ዕቁር ናይ ማዕድን ኣለና ናይ ክሊማ ኣለና ናይ ካልእ እቶታት ከምፅእ ዝኽእል ኣለና መሬት ኣለና ተሰሪሕናሉ ክምዕብል ኣብ በዓል ስዑድ ዓረብ ከማን ባዕልኻትኩም ትፈልጡ እንደይ ግሪን ሲቲስ ግሪን ክስታይ እንዳበሉ ሕጂ ሕሉፍ ሓሊፎም ከዓ መሬት ገዝኡ ኣለዉ ካብተን ልሙዓት ሃገራት ማለት ስለዚ እሱውን ኣለና መንገድታት ብቐሊሉ ኩሉ ከነራኽቦ ንኽእል ኢና ሕሱር እዩ ኣባና እምንሎ እቲ ዝረጉምና ዝነበሩስ ምረቓ ኮይኑ ብፍላይ ኣብዚ እዋን ዝሳላ ቴክኖሎጂ ሰዓት እውን ከነምፃሉ ንኽእል ኩሉ ነገር ኣሎ እዚ ዕድላት ሓደጋታት ተረኣ ንሕና ከነማዕብሎ ዘይክእልና ድሕሪ ሰብ ኢና ክንተርፍ ቁፅሪ ሓደ እቲ ዕድላትና እቲ ሓደጋ እንታይ እንተልካ እንተረኣ ድሕሪ ሰብ ተሪፍካ ፅጉዕ ኢኮኖሚ ኢኻ ክትገብር ድሕሪ ፅጉዕ ኢኮኖሚ ፅጉዕ ህዝቢ ክመፅእ እዩ ድሕሪ ፅጉዕ ህዝቢ ናይ ዲሞግራፊ ናይ ህዝባዊ ለውጢ ክመፅእ እዩ እንታይ ማለት እዩ ብዙሓት ወላ ዞም ከባቢና ኣብዚ ኢትዮጵያ ዘለዉ ከይተረፉ እንተደኣ መፅኦም ኸ እንታይ እዮም ዝገብሩ መስለካ ትዝ ናትካ ከም ኤሪትራዊ ከም ሰብ ባህሊ ፀጋ ክብርታት ንሱ ክትስእን ኢኻ ብፍላይ ከዓ ቁጠባውካ ፀጋዕተኛ ክትከውን ኢኻ ፀጋዕተኛ እንትኾንካ ወላ ሓንቲ ካልእ ዕድል የብልካ እንታይ ደኣ ቀስ ብቐስ ተዋሒድካ ቀስ ብቐስ ክንድቲ ስብሒ መሬትካ ትበልዕ ወይ ብስብሒ መሬትካ ወይ ከምዚ ብላዕለዋይ ኢድ ክትውንን ትኽእል ፀጋዕተኛ ፈጢርካ ንስኻ ኣብቲ ሳልሳይ ካልኣይ ደረጃ ኮንካ ወይ ጊልያ ኣብ ገዛ ዓዲ ኮንካ ናይ ምንባር ቆብዐያ እንተደኣ ኣብ ብላዕለዋይ ፀጋ ዘይትውንን ኮንካ እቲ ናትካ እንት ዝበልክዎ ኖ ትሕዝቶን ፀጋን ኩሉ ነገራት ዕቁር ፀጋን ኩሉ ነገራት እንተደኣ ክትሕዝ ዘይክኢልካ ንስኻ እንተዘይሃለኻ ከም ህዝቢ ወል ተፈጥሮ ሃጓፍ ስለ ዘይትፈቱ ካብ ካልእ መፂእ ዝመልኦ ማለት እዩ ስለዚ ዝርዳእኩም እንታይ ይብል ከም ዘሎ ስለዚ በዚ ከምዚ ክንገብሮ ከለና ብጣዕሚ ኣሰካፊ ዝኾነ እንዳኾነ ከይድ ኣሎ እቲ ዝኸፍአ ነገር ከዓ ናብቲ ፖለቲካዊ ጉዳይ እንተመፂና ድማ እቲ ናይ ነጥፍኦ ዘለና ገንዘብ ንሓለኽቲ ቀሊል ኣይኮነን ኣብዚ ቀባ ንሪኦ ነይረሲ ሓንቲ ናይ 120 ሚሊሜትር 122 ሚሊሜትር ናይ መድፍዕ
ጥይት سي ወይ ናይ ታንክ ጥይት سي ስጋብ 5,000 حتود قليل ኣይኮነን እዚ ስለዚህ ተንሕና ኣብ ዘለና ሁነታት እቲ ኩሉ ትሕዝቶታት ናይ ኤሪትራ ወላውን ካብ ወፃእ ዝመጽእ ዝኩሉ ረሚታንስ ኣብኡ ይዝጠፍእ ዘሎ ተሃለኽቲ ነገር ይዝጠፍእ ኣሎ ትውግእ ጠፍእ ኣሎ ተገለ ጠፍእ ኣሎ እዚ ምዕባል ዝበሃል ነገር ፎርጌት ትስልካ ኣብ ዝሓለፈ ናይ መበል 30 ዓመት ዝገብርዎ ዝነበሩ ጽጽዎ ነይራ ንጽጽዎ ይኻ ዋ ሕጂ እንታይ ሃትገብር ተወዳድሮ ኢኻ ነው ቶም ካልኦት ሃገራት ኣብዚ ከባቢና ዘሎ እንታይ ገብራ ኣለዋ ንዝብል ሕቶ ትምልሶ ግባት ኣብነት ሕጂ ናይ ኢትዮጵያ ናይ ኤሪትራን ተወሲድ ናይ በጃምላ ከምዚ ናይ ወርልድ ባንክ ሪኦ ጽንሐውሲ 954 500 ሕጂ ንሕናሲ ዘሪቨርስ ነይሩ ነው ስለምንታይና ከምዚ ስጋብ ከም ዝበጽሕ ይጥቀም ስለዚ ብሙሉ ትድኽነት ኣሎ ማለት እዩ ሓጺሩ ትበሰላታት እሱ ግደፎ ቁጠባ ይዛርብ ዘሎ ካለ ኣእምራዊ ባህላዊ ካልኦት በሰላታት ማዓት እዩ ስለዚ እዚ ትሑት ናይ ሰብኣዊ ማል ወይ ድማ ሰብኣዊ ጸጋ ሕጂ ብዙሕ መከራ ብዙሕ ክስታይ ከእትወና እዩ ማለት እዩ ስለዚ ትስወት ኣናሊሲስ ክንብሎ ከለና በቲ ጭቡጥ ዝኾነ ናይ ተዓዲ ድኻማት ኣለሊኻ ብርትዐ ወይ ፖቴንሻል ኣለሊኻ ሓደጋታት ኣለሊኻ ከምኡውን ዕድላት ኣለሊኻ ትሪኦ ከለኻ ምናልባት ነቲ ዝመጽእ ክትገብሮ ትኽእል ነገራት ስትራቴጂ ኩን ስልቱን ክትቀይስ ትኽእል ማለት እዩ ካልእ እንታይ ምበልኩ ምናልባት ኣጸቢቕና ኣብቲ ምስ ቁጠባ ክንተሓሓዞ ንኽእል ከዓ ናይዚ ኣብ ወፃእ ዘሎ ኤርትራዊ ዲያስፖራ እዩ ዲያስፖራ ናብ ኤርትራ ዘሎ ሲ ትረሚታንስ ንኣብነት ሕጂ ብዙሕ ገንዘብ ከምቲ ዝበልኮ ስጋብ 1.5 ቢልዮን ተነፋዕና እውን ስጋብ 2 ቢልዮን ኣብ ዓመት ከነእቱ ንኽእል ንዓዲ ተድኣ ናይ ሓቂ ዲሞክራሲያዊ ዝኾነ ሃዋህው ነፃ ኣተሓሳስባ እንተኾይኑ ኩሉ ነገር ገንዘብ ጥራይ ከምስለኩም ሕጂ ገንዘብ የለኩም እንተኾነ ግን እቲ ረሚታንስ ብዙሕ ዓይነት ይኽልል ካል ንኣብነት ናይ ገንዘባዊ ሓዋላ ኣሎ ሓደ ስነ ፍልጠታዊ ሓዋላ ኣሎ ተመክሮ ሓዋላ ኣሎ ፍልጠት ሓዋላ ኣሎ ሓሳብ ሓዋላ ኣሎ ብዙሕ ሓዋላ ኢኻ ትስድ ሕጂ ከምኡ እንተጌርና ነፃ ንዝኸውን ዝገርም ነገር እዩ ከምኡ ተፈጢሩ እንደዝኸውን ክንደይ ሰብ መተኣምር ምርኣኹ ኣብነት ሕጂ ኣነ ሓወይ እንተሎ ኣብ ኤሪትራ ክሰደሉ እየ ንዓመት 5,000 ክሰደሉ maybe انت نفيع 10,000 صدول ها 1,000 نورحي وي حششه مونتميت وي كعد حن ها 500 صد 5,000 مالك حجي صبصوا بيله وسو ان كان موزين 10,000 زي حساب زي اللاتن ابزخم ዛ ቦታ ሪእ ያ ነይሮሞ ኣብዛ ዓዲ እስኪ ኣብ ኤሪትራ ሕጽረት ኣሎ ዝኸረን ወዝገለብ በዚ መንገዲ እና ኣፍዓልስ ሓንቲ ቦታ ኣላሞ ኣብ ከማስ ንእሽተይ ጽቡቕ ሕርሻ ማይ ስለ ዘለዋስ ወይ ሓደ ኣግሮ ኢንዳስትሪ ሞት ቦታውን ጽቡቕ ስለ ዝኾነሲ ወይ ከዓ ኣብ ተኸምታ ቦታሲ ኣብ ኣቤት ምግቢ ዘይትገብር ጽርግያ ስራሕ ኣለዋ ኣብኡ ስለዚ እንካም ወዘን 20,000 ዜን ግበርክብሎ ከለኹ ሓሳብክብሎ ከለኹ ሪኢኻ እቲ ገንዘብ ጥራይ ኩን ረሚት ዝገብር ዘለኹም እንታይ ላታ ሓሳብ ታ አይዲያ ኢኖቬሽን ትትካላዊ ማሃዝነት ከይተረፍም ስለዚ እቲ ሓዋላ ክንብሎ ከለና እዚ ትራንስፈር ኦፍ ስታይ ማለት እዩ ረሚታንስ ንሱ ሕጂ ብብዙሕ መንገዲ እዩ ክኸውን ዘለዎ ማለት እዩ ስለዚ ከምኡ ክንገብር ምኽኣልና ተሓባቢርካ ግን እቲ ዓብ ፀገም ኮይኑ ዘሎ ሕጂ ግን እቲ ላዕለዋይ ቅርፂ እቲ መንግስታዊ ትካል ዝበሃል ካብ ታሕቲ ስጋብ ላዕሊ ዝወርድ እቲ ህዝባዊ ትካል ዝበሃል እቲ ህዝባዊ ኣገልግሎታት ዝበሃል እቲ ሰብኣዊ መሰላትን ልዕልነት ሕግን ዝበሃል እቲ መንግስታዊ ትካል ናበይ ይኸይድ ናብ ቁጠባዊ ዝሕታለን ድኽነትን ናብ ካልእ እውን ናይ ዘይምዕሩይ ቁጠባዊ ምዕባለ ናይ ህዝቢ ህድማ ካብ ሃገር ስግረዶ ንቕፀታ ሓንጎል ከምኡውን ስነ ህዝቢ ናይ ዲሞግራፊክ ፕሬዠር ዝበሃል ናይ ስነ ህዝቢ ኩነታት ካልእ ትካእ ጅምር ማለት እዩ ኦፍ ኮርስ ካልእ እቲ ግዳማዊ ምትእትታ ወይ እዚ ኤክስተርናል ኢንተርቬንሽን ዝበሃል እንዳበርታዕ ኸይድ ምክንያቱ ዓቕሚ ስለዘይብልካ ውሽጣዊ ዓቕሚ
طناخركا زي معبلكا خمون أثار اللمدتات يبزح بالتات حساسواتات تعصافنت يلن إذا كله تعصاصيف شعود كتلعب وتكات انت الأمسيو سبعتني أنت خونك تتصوتا أكوب بعدوشي أكوب دمر هيكون البوزيتيف سام دي بحالا الأقوم يكون بعدوشي ويكا زيرو سام يزهون زخوانا هاجركم هزبي كابها وصعزلو معها حسبلكا دنجيسو ونعو خجبرلكا الكا مفتن عشنتي عب عشنتي سلازي እቲ ዘለና ጥንካሬ ኣማዕቢልና እቲ ዘለና ድኽመታት ኣማህሚና እቲ ዘለና ዕድላት መዝሚዝና እቲ ዘለና ሓደጋታት ከዓ ብናትና ብርትዕን ብናትና ውሽጣዊ ክእለትን ፀጋን ኣማዕቢልና ንዕኡ ዘማህምን ነቲ ሓደጋታት ወፃኢ ናይ ወፃኢ ሓደጋታት ክኸውን ይኽእል ማለት እዩ ኤክስተርናል ዳክስታይ ማለት እዩ ወይ ከዓ ኢንተርናል ንዕኡኻ ከነጉድሎ ንኽእል ማለት እዩ ስለዚ ብከምኡ ኢና ክንከዶ ዘለና ዝዓበየ ግን እቲ ኣብ ኤሪትራ ዘሎ ምሕዳር ወይ መንግስታዊ ትካል ንዕኡ ብመጀመርያ ደረጃ ንዕኡ ኢና ከነማዕብሎን ክንቅይሮን ዘለና ያ ከይገበርና ካልእ ዝኸውን ነገር ምክንያቱ እንታይ ዝበሃል ኣሎ እቲ ተእትዎ እቶት ዘይኮነ ወሳኒ ከመይ ጌርካ ተመሓድሮ እቲ ወሳንነት ዝያዳ ማለት እዩ ስለዚ ኣብ ኤሪትራ ተኣክል ዓድስ ብድኽነትን ብቁርምድናን ብገለን ኣብዚ ደረጃ እዚ ክትበፅሕ ኣሸጋሪ እዩ ተፃባእቲ ክህልውና ክእሉ በለዶ ታይዶ ዝበሃል ኣይኮነን ኩሉ ግዜ ንሓንቲ ንክልተ ሽቶ ወይ ንክልተ ዓላማ ሓንቲ እምኒ እንዳወቃዕካ እዩ ዝኽየድ ካልኦት ሃገራትን ተመክሮን ልምድን ዘለዎም ካብ ናትና ዝኸፍአ ኩነታት ዝነበሩ ስለዚ ብከምኡ ጌርና ክንገልፆ ንኽእል እንታይ እቲ ካልእ ኣሰካፊ ንብሎ ዝኽእል ምዚ ስዎት ኣናሊሲስ ርኢና ሰባት ምዝንባል ናይ ሰባት ኣሎ ምዝንባል ዓብይ ምዝንባላት ኣለና ካብ ወፃኢ ዘሎ ጀሚርካ ወላ ካብ ዓድታት እዚታት ከዓ ንርእሱ ሓደ ዓብይ ኣሰካፊ ጉዳይ ኣብዚ ኤሪትራ ዘሎ እዩ ካልእ እዚ ናይ the poor governance and nation building process ምናልባት ተስፋኩም ዘም ኣማሓደርቲና ዝበሃሉ ሲ ክክቡ ከሎ ኢንተርቪው ሲ ብፅሑፍ ብዝርዝር ብኣሃዝ ብሓቀታትን ብገለን ኣየምፁን እዮም ስቆኢሎም እዮም ዝዛረቡ ሽኑ ዝኾነ ነገር ምናልባት ሕጂ ነዚኣ ምእንቲ ክስታገብሩ ኩሉ ዛብለ እዚኣዶ ታይዶስ ኢሎም ኣምፅኦም ኣለዉ እታ ቲቪአር ኣላ እታ ጋዜጣ እውን ኣለዋ እክብክብ ኣቢልካ ክትሪአን ከለካ ሓደ ሪሰርቸር እንተሎ ይርአ እቲ ነገር እንቀሊል ኣይቱ ለባምሲ ኣምተሉ ወይ ከይስሕቶ ንዓሻ ደርጓሓሉ ወይ ከይወልጦ እንዲቲ ነገር ስለዚ እቲ ኩሉ ብቕዓት ዘይብሉ ምምሕዳር ኣብ ሓደ ሃገር እንተሎ ብቕዓት ዘይብሉ ኢኮኖሚ ይፈጥር ወይ ቁጠባ ይፈጥር ብቕዓት ዘይብሉ ሕብረተሰብ ይፈጥር ፅግዕተኛ ኢኮኖሚ ይፈጥር ፅግዕተኛ ወይ ነፃ ተሓሳስባን መሃዝነትን ዘይብሉ መንእሰይ ይፈጥር እቲ ኢንፍራስትራክቸሩን ብከምኡ ድኹም ይኸውን ምክንያቱ እታ ዓንኬል ድኽነት ኣላ ቪክሽስ ሳይክል ትበሃል እዛ ዓንኬል እዚኣ እንታይ እያ እንተዳ ትሑት እቶት ኣለካ ዓዳጊ ትስዕብ እንተዳ ዓዳጊ ዘይብልካ ኮይኑ እቶት የለን እንተዳ እቶት ዘይብልካ ኮይኑ እቲ ዝተመስርሐ እውን ኣይሸጥን ወዘተ ወዘተ እናበለታ ዓንኬል ካብኣ ክንበትካ ክንክእል ኣለና ምክንያቱ ንሳ እንተዳ ክትውተኽ ኮይና በቲ ዝመፅእ ፖሊሲን ኣተግባርነቱን ናይ ፖሊሲ ናይቲ ህዝባዊ ተሳታፍነቱን ዲሞክራሲያዊ ሃዋህው ምፍጣሩን ፍጠር ከሎ ካብ ህዝቢ ኤርትራ ዝነፍዕስ ብጣዕሚ ኣሳሎ ኮይኑ ፈታዊ ዓዱ እንዲ ተሰዊኡ እንዲ ኩሉ ካባኻትኩም ጀሚርካ ናይ ነገር እንዲ ገይሩላ ህዝቢ ኤርትራ ፕሮፌሰር ኣለኹ ዶ ወዲ ኣለኹ ማለት እዩ ያ ኖቲስ ሰዓት እናኸለና ኸይ ስለ ዘሎ እዚ ኮነ ኢሉ ዝስራሕ ዘሎ ናይ ኣይተ ኢሳያስን ኣጫፈርቱን ጉዳይ ምክንያቱ እቲ ንምሁር
نكمرح زخيل نكسرح زخيل كله اكسبرتيز حتت تنطفكا باكال غلبت زنبرو عقم تمرتن ناي ولدو خا ناتطقمه نما عبل زمص سلازخونه كيت هغبر كونيلم عفينهم حيزمو زلوي زقدسهم زلخا دي ايتي سياس افورك سلطان يا تقدسو قادل كل تحيزو كاب سلف ناصنت تسرتت له جميرو كسعلومي ناي 5 عمت غعزي ابز غعززي ثم حنجيروم ونامصو حج خاز القلو زلون نسون حلمو ام تكبار طراحيو زخيب زلو نهزبي اتراخن دزيئة يحسب لي عيتبلن بحلو في حليفوسي كندي هزبي كندي من اسئيو ابو زد سرحو زرقف اذا اسكحك حكوي منت هزبنا نحسب لنا كبل زخيل وجله يكون نزي وقعت ارتفيشال الناس رحكا كتطقو حجخا اموداتو امنا مጨረሻ حلمون مبصح ني نزي منسي سراويت ابزي بوتو نات اتقى تختبلو صنحكا كمسرتلو زخيل هابتنا يتهاجر مسنق وجلتاتنا ኢትዮጵያ ኢዜማ ዝብሎግን በሰባት ተባሂሉ ኣብ ኤርትራ ናይ ኤርትራ ናጽነት ኣይኣምንን እናበለ እዩ ገንዘብ ህዝቢ ኤርትራ ሰልጢኑ ተዓጢቁ ከይዱ ስሩሑ ይሰርሕ ዘሎ ኦሮሞ ሊበሬሽን ፍሮንት ከምኡ እዩ بجنزب بيترا سانيقو تعاتيقو سلطينو ኢትዮጵያ ምስከደ ፍርቁ ኣብቲ መንግስቲ ፍርቁ ከዓ ዕጥቋ ይፈትሐን ትውግእ ኸይደል ወደዛት እዚ ገና ሕልምታቱ ንምትግባር ንህዝቢ ኤርትራ ደዲኹ ሒዞ ኣብ ድኽነት የንብረሉ 66% تسانشدشتن كميتي ناي حد هاجر هزبي اب دخنات كنبرن كلو كابزي زغفيل سلازخونه انتاي تغبر زكعالم بار what can be done بقطواو ما قد تخريون كلها جن نعايز الرأي نخا اتقطوا خيسرح زعنقفو نهلون كله كل زرزير كاخ عقرها بتنتهي الوزز بزي بنتاي تفتينو قدم حجزي ابدا حلف ايوان وين كان 4,500 العلي يعبين يعبيتن اشتاد اندستريس نيرو تمليسو من يلمي سلازخونه سي كيهلو سلاز قبرو زلو زيهم انت نفسهم انت زي كوينهم انت زبيترا اذا حسب يكونون ني موت زتفردو زبيترا كل جزء كمالي بتكبر ترقم زخيل اذن هاللوه امو بطبع عين خران كله انت افتقر كجبر زقبو بتنعو عن كيفوز العصيوز له بتصدنا حكا ناي مهور قلبت نابرسه ناي من ناي مهور حنقول نابرسه بتقلبت نابرسه بوجن بهدمان انت اخوان فلس انت اخبر زكا عليك اخذ زازملنا دلي we have about right هو انت مسلك زيك زودع نجار سلزي كنا جن بحثيرو حصر بيله قرب أكاديمية وزخنة حبري تاخذ كفتني
دبو انتاي كجبر علو كابزلنايو ناي لعلي مريت مكهن سات كنوص نخلل متعد خا كلاونتان لولاونتان بعبالان اتهزب خا كم هزبي ناتو مننت ناتو كبرتات ناتو صقاتات حيزونا معبيلون كنبر سنت خغبرالو يا تحطو مجمريا ነገር ናይ ሰብኣዊ ፀጋ ማእከል ስሕበት ምፍጣር እዩ ሓደ ዘሲ ሂማን ካፓሲቲ ኢኮሲስተም ዝበሃል ማለት እዩ ካልኣይ ድማ ላዕለዋይን ብፍላይ ነዚ እንታይ ክግበር ኣለዎ ዝብል ናይ ኩሉ ኢጃቢ ግን ሓሳብ ንምሃብ ካብቲ ላዕለዋይ መሓውር ስጋብቲ ታሕተዋይ መሓውርን ናይ ሓደ ሃገር ላዕለዋይ መንግስታዊ መሓውር ሱፐር ስትራክቸር ዝበሃል ማለት እዩ ነንሕድሕዱ ዝናበብ ኣዕኑት ክትከል ኣለዎ እንታይ ማለት እዚ እቲ ታሕተዋይ መሓውር ማለት ህዝቢ ማለት እዩ ተሓፋሽ ምስ ኩሉ ትሕዝቶታቱን ፀጋታቱን ዓቕምታቱን ምስቲ ላዕለዋይ መሓውር መንግስታዊ ዲሞክራሲያዊ ትካላዊ ኣሰራርሓ ወይ ፀታ ሃገር ምስኡ ክናበብ ክኽእል ኣለዎ ስለዚ እቲ ኣብ ታሕቲ ዘሎ ወይ ኣብ ታሕታይ መሓውር ዘሎ ኩሉ ዝሓዘ ዝበልክዎ ንዕኡ ንሱ ዘድምዓሉ ዝኽእል ሃዋህው ዲሞክራሲያዊ ሃዋህው ሓደ ኣብቲ ኩሉ ሜዳዊ ጉዳይ ሃገሩ ክካፈል ዝኽእል ብሙሉእ ኢዱ ኣስተዋፅኦ ክገብርሉ ዝኽእል መንግስታዊ መሓውር ክትከል ኣለዎ ህዝባዊ መሓውር ክትከል ኣለዎ እታ ዓዲ 360 ኣብዚ ዘሎ ስርዓት ተገላጊላ እንደገና ከምዚ ሪኢንቨንት እንታይ ዝበሃል ኣሎ እንደገና ሪሼፕ ክትከውን ሪቢልድ ክትከውን ኣለዎ ነዚ ንክትገብር ከዓ ብፍላይ እቶም ኮር ዲቨሎፕመንት ፒላርስ ወይ ቀንዲ ናይ ምዕባለ ዓንድታት ኣብቲ ላዕለዋይ መሓውር መንግስታዊ ትካል ክህልው ኣለዎ ወይ ክምስረቱ ኣለዎ ዝሕጂ ዘሎ ግደፎ እጂ እዚኦም እንታይኦም እንተራቶም ቀንዲ ናይ ምዕባለ ዓንድታት ኣብቲ ላዕለዋይ መሓውር ወይ መንግስታዊ ትካል ተመስሪቶምን ማዕቢሎምን ነቲ ታሕተዋይ ወይ ነቲ ኩሉ ሓፋሽ ፀጋታትን ተቕሎታትን ወኒንዎ ዘሎ ንዕኡ ክንቀሳቅስዎን ከማዕብልዎን ነቲ ዓዲ ከዓ ብኡ ገይሩ ከዓ ኣብ ዓብ ዝላ ፈጣን ዝኾነ ኣብ ሓሱ ዝኾነ ምዕባለ ኩሉ መዳያዊ ምዕባለ ክፅሑ ክእል እዩ ማለት እዩ ስለዚ ብሓፂሩስ እንታይ እየ ዝብል ዘለኹ እዚ ኢንስቲቱሽናል ኢንፍራስትራክቸር ኤንድ ቴክኖክራቲክ ዲሞክራታይዝ ጋቨርናንስ እዚኣ ማለት እያ ብሓፂሩ ብትግርኛ እንታይ ክንብላ ንኽእል ናይ ትካላዊ ትሕተ ቅርፂ ናይ ቴክኖክራቲክ ማለት ከዓ ብቁዕ ሰብ ብቁዕ ክእለት ዘለዎ ሰብ ኣብቲ ዲሞክራሲያዊ ምሕደራ ካብ ላዕሊ ስጋብ ታሕቲ ኣብኡ ክትከል ክኽእል ኣሎ እዚ ወሳኒ እዩ ሕራይቲ ሓፋሽ ህዝቢ ኣብኡ ዝኾነ ኩሉ መዳያዊ ምዕባለ ዝካፈለሉ ኩነታት ሃዋህው ክፍጠር ከኣል ማለት እዩ ምክንያቱ እዚ እንተደኣ ምስ ገበርና ሕራይቲ ህዝቢ ኣብ ትምህርቲ ኣብ ፀዓት ኣብ ጥዕና ኣብ ኢንዱስትሪ ኣብ ኩሉ ስላታት ናይ ቁጠባውን ማሕበራውን ባህላውን ቴክኖሎጂካውን ወዘተ ክካፈል ይኽእል ብዓቕሙ ከዓ ከበርክት ይኽእል ስለዚ እቲ ላዕለዋይ መንግስታዊ ትካል ዝበሃል በቲ ዝግባእ ዲሞክራሲያዊ ኣሰራርሓ ክሰርሕ ክኽእል ኣለዎ ብሓፂሩ ሲ እቶም ተሓፋሽ ህዝቢ ተገዛኣይ ማለት እዩ እንታይ ክንገብር ተባሂሉ ኣድማዓ ዝኾነ መልሲ ክህብ ኣለዎ ማለት እዩ ብኸምኡ ክነሃንፆ ዘለና እቲ መንግስታዊ ትካላዊ ኣሰራርሓ ማለት እዩ ካልኣይ ከዓ እንታይ ክንገብር ኣለና ሰላም ዕብየት እዚ ሰላም ርግኣት ከምኡውን ማሕበረ ቁጠባዊ ምትሕብባር እዚታት ኣብቲ ዘለናሉ ቦታ ወይ ዞና ክንፈጥር ክንክእል ኣለና
إذا سئلك نقبرو زقبر زلو حجزي أب إريترا زلو سرعة زقبرو زلو اتزمت صعبينات كأن ريو لنا يسمونا يسالستي سلازي أب كلنا إريتراويان نايم حكي نزراب أب شجرن أب فرحن تايكون خون صباح نقو عم بالبس إحنا لنا معناته تي زلنا تحسطون سكان زلنا عقمتاتن كله أو حدا خسائت وافيرو زلو نحنا هون عدل يبلنا تخلون يبلنا نقص أصوص لذا أبزيكم بوتا خيط سلوزلو نتا حجر أب عداقة أو علوة أب وركب زب الصح وين أب زفيل انتاي زبال كستاي زب الصح يبصح له معناته سلازي نو هنا هنقبر زلنا نعون هنقبركا بستغل إيدي إتكالنا نتي خمس زول قوت كلاو سرارة حتى غتينا خاطر زبا ويزد ليو تصقاتاتن تغولتاتن كل نجارات نعوم كنا معبلن كنا ترن كلالنا معناتي سلازي زي خيجبرنا في خمس زولكو تمناتنا ليشاتات عقيمنا نا معبيلنا نكم خيجبرنا كبلاين جن تقدامي تخنجبرا زلنا محذرا كو بزح طفاعتن صبوع دلاتن يزمطالك محذرا حفاش زي تخافلو حفاش بالعلوايد زي وننو محذرا بقى خما بحصاست مسرته جزا فراسي ويون نخاخي مكاي زخي سلازي خابو كندحن كلالنا معناتي بفلاي دما تي عقمتات ناتنا تراي زي كونه نتي حزبنا ابت تحت زولو بنعون كما يغيرو ابتي ጉዳይ ሃገሩ ብዝተሓለ መጠን ዝረኸቦ መንገዲኹን ክእለትኹን ጸጋኹን ወዘተ ሙሉእ ብሙሉእ ንኽካፈል ዕድል ክንከፍተሉ ይግባእ ስለዚ ነዚ ንክንከፍተሉ ከዓ እቲ ዝድለ ነገር ንፈልጦ ኢና ኢደኢትካ ክንብል ኣለና ማለት እዩ ካብዚ ንላዕለሲ ካብ ዘረባ ሓሊፍካሲ ያዳ ብተግባር ውዒልካስ እቲ ሰብ ኩሉ ክርድኦ ክእል ኣለዎ ግን ናትና ብፍላይቶም ተማሂርና ኢና ንብል نقيحنا هنا نقول زعبها عدنا نحمم كابسنا على متن دحريت كيبلنا نتهزبين نتحفش بتزدل يوم نقدي نعطو أنا زارب تكون النفع ونجر كنا كيف فرحنا كيف حفرنا كيف بلنا مخنياتو قلي هنا يوم بتاع كل جزء سبت كعكة تدريو بتنات كع دخام بتحرس زلوا دخامات قلي إنه حجن عون بديخا نهتوصخ او وليس كاتركب على كمان دي سلازي اذا كله حبريتا الله كل نغرات الله سلازي ابزخنا نبتي حفش ابتي غراسروت سوي تتحتي اواتينا نعوم تنكحنا ساتهم تدا تهزبي اتي اب حدغات تطنطيمو زلو نغرات تدا بنصور فلطو خيلو كابتي زلوو حدا نغرات ወይ ናይ ዘምርዳእ ሽግራት ክወፅእ ክእል ማለት እዩ ስለዚ ብፍላይቶም ኤሊቲና ዝብሉ ምሁራቲና ዝብሉ ምሁሮ ክብል ከለኹ ዲግሪ ስለ ዘለዎም ኣይኮን ታይና ንቑሓቲና ፈላጣቲና ዝብሉ ሰባት ህዝብና ሓደጋታት ዝረኣዮም ሰባት ብንጹር ክፈልጥዎ ዘእምን ደረጃ ክዛረብዎ ኣለዎ ኣነ ከምዚ ከይብሉኒ ወይ ኣነ ከምዚ ኢልካ ዝበሃል ነገር ምክንያት ብዓዱ ክትፈጥፎ ትኽእል ኢኻ እቲ ንብረት ኣብ عدها زلون كون أبن رجعنا عدلن يتسبي ولا بحقوقاتي شوعتا عصرت ولده وزته لين تعاون كسنا خيلي عبد زي بالله كوينا خطر خيلي تفطروا حقاف أي تفطرني هذا بحال نص مقنعات سلازة تهز ببزم ود خمسة غير كاختون كحقوق نقحات هدلاي هنياتو لك نحد بعراي دردار سعري لمو سعري أبت جمجم تصدفي كينو جمجم تصدفي خطري يخلي خان يطلعوا يتم أو تهجم تهون على تعمي ويابتي حلم سلازي نوعو أو خنت كاب يجبعنا مالتي سلازي ساعتها أنا زبلا زعما يتقط قطبة خمتها نجبر علينا زب نجمع نجر معروز وأنا بمحداركم بلالنا ديمقراطية وزخنا أو فترة كابو تاينا هنجبر نقول شو سبات هالو إريتراوي عنده حتى هالو بايزوي كندك نفعات هالو سرهم تلكان كسر عزول غيرنا وداب يزدليو مبر حق انديمو صباح نقوه نكو دايرين يرى مسلوك
غانا أنا غانا فوتوه كماسي ونكيد نيري نبي كوامة نكروما science and technology غانا وين فوتو يعني بتعمل فوتو هاي بحاك مسايون مهارون يروم يوم مسايون صرف يروم بتعمي تعرينياتات يوم حدا هاي بحاك أفريقيا أو نتسمعهم كابتي مرحج أمريكا كوانا مكروما هجي بزحت أفريقيا أمريكا اسمع لي سي نايز تسلمت أمريكا وين بزحت نفعات كما يزون مورات قال مناسي كخود جميرة ما توم غانا وين كلتيفهم دكتورات انجينيرات ساينتيستس قال هاي كسايكو بوم جميرة عدوهم تو مازر غانا مازر أفريقيا ندابلو صوبو غيرهم كستاغيرهم معت فلطت دي ገንዘብ دي معت رميتانس قطولهم جميرهم زيغنتوهم وا እንታይ መኽብለኩም እየ ነተዓዲ እንታይ ቀይሮሞ ጉድ ስለዚህ መንገድታት አሉ በዓል ኤሪትራ ከዓ እንተና ንሕና እቲ ዝግባእ ነቲ ህዝብና ናይ ባሕቂ ሓይልን ብቕዓትን ተመኩሮን ፀጋታትን ገለን ፈጢርናሉ እቲ ባዕሉ ይኽሕዞ ትመንኮርኮር ናይቲ ምዕባለ እቲ ህዝብና እዩ ዝሕዞ እቲ ሶሾ ካልቸራል ኤንድ ፖለቲካል ሓይሊ ክሕዞ ይበዓሉ ስለዚህ ዳሕራይ እቲ ናይ ናሽናል ወይ እቲ ናይ ሃገራዊ ናይ ምዕባለ ስትራቴጂ እቲ ራእይ ተልእኾ ክብሪ ዓላማታት ሽዑ ዝስራሕ ይንሱ ምስቲ መንግስታዊ መጀመርያ ክንገብሮ ዘለና ግን እቲ ዝግባእ ንህዝቢ ክውክል ዝኽእል መንግስታዊ ትካል ምትካል የድልየና ነተዓዲ ምክንያት ተዓዲ እርኑባ ዓዲ ክኸውን ዝኽእለሉ ብዙሕ ነገራት ዳሕራይ ከዓ ከምቲ ዝበልክዎ ፋሒልና ኣለና ኣብ ዝሙሉእ ዓለም እንተኾነ ግን ዓቕምን ብቕዓትን ዘጥረዩ ብዙሓት ኤሪትራውያን እውን ኣሎ ምክንያቱ ስደት ኩሉ ግዜ ሕማቕ እኳ እንተኾነ ብዙሕ ዕድላቱን ስለ ዝፈጥረልካ ብፍላይ እንተ ተጠቒምካሉ ከመይ ኣብ ሃገርና ዝከረኩም ኩላትኩም ትፈልጥዎ ኢኹም ብዙሓት የመናውያን ካብ ዓደን ምስ እንግሊዝ ይኹን ገለኹን ተኣተው ነይሮም ጀበልያ ንብሎም ንሕና ጀበሊ ማለት እዩ ጀበልን ወይ ጀበልያ እዮም ዝበሃሉ ሕጂ ንሳቶም ካብቲ ታሕቲ ጀሚሮም እዮም ዝኩሉ ፓላሶታት ዝኩሉ ናይ ቁጠባ ትካል ጠቒሎምሲ ንኤሪትራውያን ጠቒሞምሲ ንነብሶም ጠቒሞምሲ ዓበይቲ ሰባት ሃብታማት ሰባት ስለምንታይ እንተኢልና ካብቲ ዓዲ ነቲ ዓዲ ነቲ ዘሎ ሃጓፋት ሪኦም ኣብኡ ኣትዮም ከይተሓለሉ ሰሪሖም ሕጂ ኣብዚኣ ቪድዮ ርኢ ነይረ ካታር ዝበሃል ነይሩ እንዳ ኮታር ዝበሃል ኣብ ኣስመራ ናይ እንዳዊ እቲ ጥቓ እንዳ ወርቂ ገለመለታት በቲ ናይ መስጊድ ናይ መስጊድ ራሽድ ሓቂ ሰላም ስትሪት هو سلام ستريت سي إزارب نيروتي وردو نوع كابيل ترى أي كدم أنت هون كان لا سمعوا له إذا عدزي أو تولي دلو أو عابيلو أو تفتير اللي أبوي حسب ترى إنه هند خيدي شحن شعات 240 شعات عندنا صح تصفر تبع تمليسو أبزي أيز موتي وزي أموت أنا غاب زي أيز موتي لمن تاي مش بزحات إيرتراويان وصيهم دك هو إذا عدزي نعي فتيروني أبزخ موت يزدن أبزي إلوز سبعي إتي نحنا أنا بعد بيتين دكاينسي نايز عدي فقر لنا فقري بقالاتهم كجلس أي كأني غريب أنا بخير بعد قوات إيه أمم أي سلزي زيوت ناي عدنا زوجهنا زيادة سلزي نزه بزي فريحو إتوب ليتن معلتن بروباغندا ألو أبي ألو مفلاليناتو دا تبهالكا حيل عمام دا مسرتكا زي تعدنا جنزب دا تفاق لمفلاليو كي حبر كي بده زقبر زولو زمتتات نعو بمقص غير كان دا أون تبكا نعو بمقص غير كان دا أون تبكا هتو قدلو هتو تفوقت كلا لك خمي غير كا يستف انتلكا بليس كاختر كمان لك بترن بسيفن بقرادين هيكون هيدا بأتحسس بأمره بتي نتكا قدامها بتي تقبرهم قصاص إزوزته خم تغير كاي تهز بخفز بزمدك نقر كيلن نحوال يلن سلازي سبات كومو غيرو
سقاب هيوتنا عد زخبلو هلو سنحنا إريتراويان عد قديفنا وطينا أمو عد خانا نايك أتري عذابي إيهم ناسي صراحة نقول وحسن زي بلنا نهلا أططو إلى مصوبي وعيننا فيتهم ذريو وصلات مخنياتو بتناتنا خسارة ناتهم حقرنا تاو مسرح وقبر زخول وقربيتنا له نريد لنا فريقوا مالهم هذا كم زموت نفلتينا أنت كم زخون نفلتينا سلازي كم حزب زملت نجار أنت زيلون حزب خلنا نكسر خن كلا لنا أتي زولو نجاراتهم كم قال صل مثلا لنا تحدقتها سوبو غير كبزة من قد صحف دي والكاديو تقبل كاديو بتي تخلو أبزخون أبو تخيتك كتزارب كلا لك صراحة نقول خسر فخاين لو مو خسر فخاين صراحة نقول ممكن مسجون فخاين بقصة يعني سلازي مخنياتو تزدل أنت أي تهزبنا هزب خاي هزب خا أنت لا نهزب خا بالعلوائد ك سرحن كبركتن ترى زي قديف كيف صراحة نقول نايكال أتشيشة خطفو زيرو سام جيم تصوتا وكوب دمر بعدوش كمري بعدوش دمري حالينا عهل سلازي بتعمي سمارتر زخونة ناي كله أساتف زخونة ناي منقستاوي كلاو محضرة خاب شافس كاب تزرع على سقاب استحته كتكلي كبا حزب الساتوفو لا يزغورون زغور ما كنا غير حزب إيرترا تمهراي قلت في زمار وكل اللي فوق مانسي رأيه قليل حزبي أيكون أي بحق من الزرع أنا يخرج عني بصح زي سي قريه ولا بصح هاجرات سلزرع أخو في كاري 4-5 هاجرات أوروبا أبو سمين أمريكا وزته ولا مكسيكو ولا كل سلزي قريه ولا سوايز حزب إيرترا سلبك أنتم سبعة أزبع المرأة أفريقيا كيف كلها مع السنغال مع الغابون أنغولا مع تمالي كاب جينوسايد زوصا مع رواندا خيترفه وصاتنيا زهرفو عد خويني 1 مليون حزب زطفالو لاند لوكت زخونه نمكستا زيبلو انتاي تمحدراي بقى تمحدرا ابتي زي انتاي زبال بايكونومكس الله big push theories بحالله ويكا balanced growth theories بحالله كم تتقيموا ويكا أزناي developmental state developmental state theories بحالله نصو سلسلة تقيموا بحال كاغامي هجسو تتقيموا بتهزبون كستاقيرو أزي قمتو أيكونان هزبن تناخب grassroots جميل كباك مملس يلن نحوال سلازي كل جزي بزح أتي عندي عندتات زخونة نايتي هاجر معبالة كل مدى ومعبالة social political cultural economic وزن مالتي إذا كل ذات تقولون تغييرك بقى خابتي bottom up approach يخون ذل كتحت سلام نلعلي مالتي سلازي أبتي تحتواي grassroots الصباح نعو أنت رأى empower غيرك ويا معبيل كايو حيلن عقمن هيب كايو انتاي متصخابو وي زي تعدنا محازنتن أستواصون يزمس سلازي نزرنا خجبر كن اتزولو زولنا كونغبرو ويصدفو زبل well unfortunately حماق زخونه سنف زخونه نت بوليتيكا بالعلق غيرو نت حفاش حزبي زبلنا كاسمع كم زغبر اندابلكا زكايد اكايدا ኤርትራ ኣብ ዘብፅሓ ይብሉ ተሓለፈ 30 ዓመት ካሪእና ኢና ናበይ ከም ዝወስደ እዚ ሁሉ ምክንያታት ክወሃብ ይከኣል እዩ ውግእ ነርና ተጻባእ በዚህና ከምዝዶ እንታይ ዶ ኣይኮነን ሃገራት ኣብ ማእከል ሽግራትን ገለን ኮይነን በዓል ሩዋንዳውን ወፂዮን ኦሲ እቲ ሕጅናታትን ዳርጋ ናትና 3 ዕፅፊ ጂዲፒ ለውን በዓል ሩዋንዳ ተማል ዜሮ ዝነበራ ብሓገዝን ብገለን ንሕና ግዳ ካልእ ከነምፅእ ዝግባአና سالا نفعت إريتراويان على كل عدم تزريهم زلوا زحت كله حجكو بعد دبي له أب كل وقت ولا تشاينا خيترف له ونجادو إريتراويان مليونات كوتو زغل زحلف جزء سب أنغولا دي عبدو السودان دي جلسي 330 مليون دولار أو تيوم هذا كامباني جلس أتناي ساي وسيدو مع هذا بروجكت 330 مليون مالك وزوج كم زي بإريترا بحنت بالال نزا ناي داكوريات بال نصا انا نيري خسرح كله نسو اينا تجميره خلال 500 مليون يودي بريني شو برنا ايثيوبيا كم زردان مثلا سعر maybe 1 بليون بر بالبا
جندحان حمو زي وديع نابشعو دميركا 100 مليون كان يود دي اس دولار 300 مليون حارس كوص تخيلوا سي حنتي اندستري انت وي يا جنت قال تغيروا سي نتا تكال زمغبا تكفافلا مع سبلايز جبرا كم نسخن صلال كوينا مع امبريلا تحبيبا معات ناي طبعا انقصاصي يكون ማለት ስለዚህ እዚ እሱ ጥራዩን አይኮነ ሰብ ክለምድ እዩ ተሰርሕ መጀመረ ካብ ስራሕካ ኢኻ ትማሃር ትምህርቲ ዝዓበየ ትምህርቲ ተመክሮ እንታይ መጽእ ተሓሳስባ መጽእ ተመክሮ እንታይ ድፍረት መጽእ ዋ እዚ ገለ እኮ ካብ ዝገበረ ዋ ኣነ ይመጽእ ስለዚህ እዚ ኩሉ ንኽመጽእ ንኽንምዝምዞ ታይድልን ኣብታ ላዕሊ ዘሎ ዓሳ እንተና ርእሱ ጨንዩ ካልም ነፍሲ ይምረዝ ስለዚህ ብስተኻለ መጠን ህዝቢ ኤርትራ ድሕነት ክንፈጥረሉ ኣለና እንተራ ክንቅጽል ኮይና ተዘይሎ ግን أنا عندي bad luck اوكي معلش نحطو زغون جزيد لنا عامر لا ساعات الفرقان 5 دقائق طريقنا له درجات وديه جزء قل انا نشتري لكني قبل ذلك مجمر تايقن لنا بروفيسور ماجستاب سوات اناليز بتاعمل برتوع زخونه لكن انا مسارحيو اب سنه فلتت بتمرت تمسرته كل سمعنايو قلت زحزن انتاي زلو تي عدلات بتاعم عاب عدلات هالونا قلت دخمتات زبزحه خوين ترخي بالله تاع عند عباي نقر ترأينا انا اذا سرعه 3 عامات سلطان كوينو كلت يبلون ودليت كمان زلواي مسلم سلازي تعدلات دلا خمصو خوين مجمرتا عند نقر زلا اذا سرعات اللي الله مجمرتا نسو خيل قسي تعدلات دخول نزار ولا زلنا اب قبل خبع لايك لنا وخلال 3 عامات بزي نعمل الحج نمتاي رتلا زي ما عملت دايلكا ويا نخب اليوم وي سي اي اي وي تدفلت 4 5 مهنات له سلازي عباي عندي انقفال كوينا زلا سرعات زي رتلا كما حاضر اي كالن تشيلو مالتي حجي السوق اللي خمزلو كن امن لنا حجت قيروا اي كلون يوم ويدما كما هو اي كلون يوم كل زخلوا غيرهم ويم سلازي قداميتي حلافنت ناي حزب ارتراسي زي سرعات زي اللي خمزلو فليتو بحوال كلن خلقسو خمزلو فلت الله مغنياتو تداقصلنا كاوتقتنا نخيز لنا نعمل تازبل كاينا ودسب حبت زعابيت هيومن ريسورس لزخوني نحنا معلتي نحنا ناصنت سب يسدد الله نحن ناصنت سب عادكم ولا سي زلو زغبا قلنا احنا كل بقبطو لي زخيز زلو تناي عملت باجيت زي بالله هاجر بعالم زلا اي مسلمين انا ارترا باجيت يبلان كندي اتيوم اي فلت هاجر سخمزناتهم برايفت كامباني غيرو مسدوم بالله هذا السبب تجنزب ابي اتي اي فلت كندي اتي اي فلت ابي اتي دحر زخونت هاجر قوام زي بالله حق زي بالله بايتو زي بالله مجلس تصوعين اي هاجر تصوعين الشقري من حسابي نبم لنا الكويت 5 عامل قوام ناتهم صحيفهم ديرهم انتايبل ود سبس مستولده شمك وهاب له تطمق له مالت بي انسان ما تي مطمقناتو تي قوام يعني افت قوام تاي صحاف تاي علامه لا تهجر انتاي تحقناتا خمي قال خم تخيد احنا كتاب لهم ارترات وليداد انبر قوام سلازي بلا شبي بالله مالتي فتقنت زول بزناتي زي راينا زي كله صبوقي دخمتات بزح له قل انتي عدلات انت حايلي انت عقول حايلي بوتنشال داخل تقبل له خينا ارزل سرعات تلقسها له نسو هيك كده كن حاسبينا ينخلنينا نسو عم انقفاز زلو نسيو سلازي قدامنت يمنا خمي غيرنا حجر ندحن حجر متحال مالت دما سرعات مقيار مالتي كمي غيرنا نطيرو على هذا الستوري ساعات اكرال انا زي اودي له يغني لنا بروفيسور مستاب انت ايش ነገር كزارب تعالف جزيسي زي نا شن 2018 زي مش سلام كوينو حصير جزي دوما تخفيت نيرو كلمو بزحات إريتراويان قيمتي توصل الساعة أب أديس أبابا ويا كالوت ناي كتماتات ناي إثيوبيا عند هادوسي يمرعو
مزاوريهم جيروم أجي تطاب نيروسي 110 شح بحد عمت إرتراويان إثيوبيا خيدو وصحوا مالتي 110 شح دحراي أجي حسبوه أبزي أسمع قال يومكم مرعاويهم زخدو هذا مرعى خجبورو خلو أنا كمان وزحت علوني سبات زفلتو معزمات جلسي 3-4 مرعاو خيدو معه 10 شح دولارات في مع إثيوبيا مالتي أجي تصيبنا يوسي حدث إريتراوي أبو تأسي إثيوبيا خيدي صح نقوله ترانسبورت بدوفو حدا أبو نخصنه انتو حدا سومون 10 معلتي 10 معلتي تصنه $3,000 كدلي دولار 3,000 خطف يقول ستيل ترانسبورتنج حجي زميتن 10 شح صبصيبنا يمس 350 مليون كون أبي إثيوبيا طرايت حجي بعد أوغندا جلس كرنسي 10 شح إريتراويان زنبروس أبتي هاجراو باجت نأتينو نا إثيوبيا رميت نا إريتراويان رميتات أبي إثيوبيا 350 مليون 310 مليون زأكل إثيوبيا تركب على مالتي فورين كارنسي أنتم صلاة أبي إريترا 310 مليون و 350 مليون أتيس انتاي سراح خسر هذا ملو ختمة كرن يلوطو قلت عمد ملو ختمة نحن بلاش خسر عندنا تودا الكبزلو حصور بفلاي نتي ناي كونستراكشن انفراستراكشر انتنا اما عبيد كايوتي تحتقبسي امنديو طوب ديو نورا ديو سيمنتو ديو كل ነገር تمسك صقم يبل كاو فرفرا بيلكا ترخبو يؤمن ስለዚህ እትገዛ ሕጂ 100,000 ሸጦ ዘሎ ب20,000 خسر حقا 350 مليون قليل አይኮን رايو اذا خاطو كله بإريترا عامتو 500 مليون يزون 600 مليون يزون وهم نابزه እንደገና ሕጂ እዚ ከመን ክርዳ ዘይ ስርዓት አለው ታዓዲ ስለዚ እንታይና ህንጎ እዚ ሕጂ ይሄካ ሆቴላትና ኢትዮጵያ አዲስ አበባ አንታም እዞም ኤርትራውያን ሲ 13 شح نحنا ب5 شح نكاري ዝነበርና 30 شح እንዳخفሉ 10 እንዳበሉ አኽቢሮም ናይሎም ሰላማዊ ሰልፊ ሸብሮ ገይሮም ሰላማዊ ሰልፊ አብ ስታይሎ ገዛውቱሎ ቲ አዲስ 30 شح 40 شح 50 شح يوم كاريو መመርዓዊኦም ቪላ زقحتو بحد ورهي نقال له خطكم احنا نحن نحن عندنا حزب العسي انه تنزل كمان نصدق جنزب اي موتا اي حويا عندي 5 زولكم ناي حساب نسدد ناي قال نسدد زولكم ريميتانس كبز خف ነገር يغو هيك 300 مليون كل ገንዘብ አይኮን ان ኤሪትራ ውዳት ቆይና ሓደ ከተማ خرن سريع خلوط ازخل ከተማይና 5 ዓመት ከማን ተሰዩ بحد $1 بليون بحد نتو 5 بليون دولار ከተማ خرن خالق ከተማ خرن تمسرت مونن كنت زلوا تحسطو وي حنت ከተማ መንደፈራት ወይ ደቀም حارت تمسرت تبعت تبع كمان تملص ወይ ባጻ ወዘተ ስለዚህ ወዲ ያለው እዚ ጠፊዮም ኮይኮነን ፕሮፌሰር ቀሊል እዚ ኤክስፐርቲስ حتت مورا حتت سبيشاليست حتت ايدليونيوم እዚኦም ናይ ቅርሕንቲ ጉጅለ ክንደይ ጀሚሮም ኣብኡ ነርካ ትኸውን ጠፊኦም ሂድ ኣነረው ኣጽዮም ተኸሊኦም ባዓለይ ዝጽሓፍ ኩሎም ነሮም ቢዝነስ ፊዚቢሊቲ ስታዲስ ኻ ባዓለይ ናይ ካብ ስዑድ ንኣብነት ሕጂ ሚስተር ካይሎ ዝበሃል 300 ሚልዮን ሂቡ ናይ መርከብ ናይ ጃልባ ፋብሪካ ክገብር መጽኡ ኣነ ጽሒፈሉ በዓል ሽዑ ግዜ ስለዚ ኣብዚ ክንዛዝሞ ንኻልእ ግዜ እቲ ጠንቅታት አልዒልና ምንቲ ስራሕና ንህዝብና መምሃር እዩ ዝስርዓት ዝንታይ እዩ ኣለልዩ ብፍላይ ኣብዚ እዋን እዚ ሃገሩ ኣብ ተኣፋፊ ኩነታት ከም ዘላ ተረዲኡ ካልሲ ከካይድ ሓቢሩ ክቃለስ ኣብ ዝኽእለሉ ደረጃ ምእንቲ ክበፅሕ እዩ ስለዝኾነ ኣብዚ መፅእ ክንራኸብ ኢና ንሕጂ ተኸታተልትና ኣባላትና እዚ መደብ ኣብዚ ንፍፅም ዝኽሪ ነቶም ምእንታና
من انتحارنتنا زودق سماعتاتنا يقني اللي